أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىمىز بولسا، بۈگۈن بىز ھازىر رەجەب ئېيىنىڭ 27-كېچىسىدە تۇرۇۋاتىمىز. مانا مۇشۇ تۇرۇۋاتقان مۇشۇ ۋاقىتلىرىمىز بولسا، رىۋايەتلەرگە قارىغاندا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مىئراج، ئىسرا ۋە مىئراج ۋەقەلىكى يۈز بەرگەن كېچىسى ئىكەن. شۇ سەۋەبتىن بىز مۇشۇ مۇناسىۋەت بىلەن، يەنى مۇشۇ ئاي كېلىش مۇناسىۋىتى بىلەن بىر شۇ مىئراج ۋەقەلىكىنى بىر ئەسلەپ ئۆتەيلى دەپ، ئىلگىرىكى ئۇستازلىرىمىزنىڭ رەۋىشى بويىچە بۇ كېچىلىكتە مۇشۇ قىسسىلىكنى سۆزلەشنى لايىق تاپتۇق. ئەمدى بىز ئالدى بىلەن مىئراج، ئىسرا مىئراج ۋەقەلىكىنىڭ، ئىسرا دېگەن نېمە، مىئراج دېگەن نېمە، بۇنى ئايرىۋېلىشىمىز كېرەك. ئىسرا دېگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر كېچىدە مەسجىدىل ھارامدىن مەسجىدىل ئەقساغا سەيلە قىلىشىنى كۆرسىتىدۇ. چۈنكى ئىسرا دېگەننىڭ ئۆزىنىڭ مەنىسى، ئىسرا دېگەننىڭ ئۆزىنىڭ مەنىسى نېمە دېگەن بولىدۇ؟ كېچىدە يۈرۈش، كېچە سەپىرى. چۈشەندىڭلارمۇ؟ ئىسرا دېگەننىڭ مەنىسى سەرا، ئەسرا. سەرا دېسە كېچىدە يۈردى، ئەسرا دېسە كېچىدە ئېلىپ ماڭدى دېگەن گەپ. كېچىدە ئېلىپ باردى دېگەن مەنىلەرنى كۆرسىتىدۇ. ئەمدى مىئراج دېگەنچۇ دېسە، مىئراج دېگەن ئاستىدىن ئۈستىگە ئۆرلەش دېگەن گەپ. مىئراج دېگەن گەپ ئەسلى نېمىگە ئوخشايدۇ؟ خۇددى مىسئەد، مەسئەد دېگەن گەپ، بىز لىفت دەپ قويىمىز. لىفت. نېمىدىن ئاستىدىن ئۈستىگە چىقىدىغان لىفتما؟ مىئراج دېگەنمۇ خۇددى شۇنىڭدەك ئاستىدىن ئۈستىگە چىقىدىغان نەرسە، شوتا. ياكى پەلەمپەي، ياكى لىفت دېسەڭلارمۇ بولۇۋېرىدۇ. بۇ نېمىشقا مىئراج دېدى؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاستىدىن، يەنى مەسجىدىل ئەقسادىن ئاللا ئەززە ۋە جەللەنىڭ دەرگاھىغا بەش ۋاق نامازنى پەرزلىكىنى ئېلىپ چۈشۈش ئۈچۈن ۋە مەلەكۇت، مۈلۈك ئالىمىدىن، ئالەمۇل مۈلۈك، ئالەمۇ شاھادەتتىن ئالەمۇل غەيب، مەلەكۇت ئالىمىغا ساياھەت ئۈچۈن ئاللا تائالانىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئورۇنلاشتۇرغان بىر سەپىرى. بۇنىڭ ئىسمى مىئراج دېگەن. خوش. ئەمدى بىز مۇشۇ ئىسرا مىئراجنىڭ دەلىللىرىنى ۋە ۋەقەلىكلىرىنى بايان قىلىمىز. ئالدى بىلەن ئىسرانى سۆزلەيمىز. ئىسرانىڭ دەلىلى بولسا قۇرئانى كەرىمدىن ئاللا ئەززە ۋە جەللە دەيدۇكى، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. مانا مۇشۇ ئايەت كەرىمىنىڭكى مەزمۇنىغا قارىساڭلار، ئاللا ئەززە ۋە جەللە دەيدۇكى، سبحان الذي أسرى بعبده. يەنى ئۆزىنىڭ بەندىسىنى بىر كېچىدە مەسجىدىل ھارامدىن مەسجىدىل ئەقساغا كېچىدە ئېلىپ بارغان ئاللا ئەززە ۋە جەللە بارلىق ئەيىب نۇقساندىن پاك ۋە مۇنەززەھتۇر. ئۇنىڭغا بىزنىڭ لنريه من آياتنا دېگەن، ئۇنىڭغا بىزنىڭ كاتتا-كاتتا ئالامەتلىرىمىزنى كۆرسىتىش ئۈچۈن دەۋاتىدۇ. نېمە ئۈچۈن ئەپ باردى دېسە، ئۇنىڭغا بىزنىڭ كاتتا-كاتتا ئالامەتلىرىمىزنى، بىرلىك ۋە بارلىقىمىزغا دالالەت قىلىدىغان كاتتا-كاتتا ئالامەتلىرىمىزنى كۆرسىتىش ئۈچۈن دەۋاتىدۇ ئاللا تائالا. چۈشەندىڭلارمۇ ھېكمەت سەۋەبىنى؟ سەۋەبى مۇشۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كۆرسەتكەنلىكىنىڭ ئۆزى كىمگە كۆرسەتكەنلىكى بىلەن باراۋەر، بىزگە كۆرسەتكەنلىكى بىلەن باراۋەر. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە بىرمۇ بىر دەپ بەردى-دە، ھەممىنى دەپ بەردى. بىز ئامەننا ۋە سەللەمنا ۋە سەددەقنا دېدۇق. بىز بويسۇندۇق. بىز بويسۇندۇقمۇ؟ دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزى ئىشەندۇقمۇ؟ ھە، خۇددى ئاللا تائالا بىزگە كۆرسەتكەندەك بولدى. پۈتۈن ئەھۋالاتلارنى. شۇنىڭ ئۈچۈن بىز ئىسرا مىئراج ۋەقەلىكى ئىسلام دىنىنىڭ ئىچىدىكى ئىنتايىن مۇھىم ۋەقەلىكلەرنىڭ، ئىشىنىش ئىنتايىن مۇھىم بولغان ۋەقەلىكلەرنىڭ بىرى. خوش. وسبب نزولها، بۇ شۇ ئايەت كەرىمىنىڭ چۈشۈش سەۋەبى بولسا، ئۇ بولسا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىسرا قىلىنغانلىقىنى ئىنكار قىلغان مۇشرىكلارغا رەت قىلىش ئۈچۈن چۈشكەن ئىدى بۇ ئايەت كەرىمە. قاچان دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسرا مىئراج بولغاندىن كېيىن قۇرەيشلىكلەرگە، مەككىدە بولغاندا بۇ، مەككىدە بولغان ۋەقە. قۇرەيشلىكلەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسرا ۋەقەلىكىنى سۆزلەپ بەرگەندە، ئۇلار رەت قىلغان، ئىنكار قىلغان. شۇ چاغدا بۇ ئايەت كەرىمە نازىل بولغان. ئەمدى سۇبھاناللا، سۇبھانا، سۇبھاناللا دېگەننىڭ مەنىسى، يەنى ئاللا تائالا ھەممە ئەيىب نۇقساندىن پاكتۇر دېگەن بولدى مەنىسى. سۇبھانەللەزى دېگەن گەپ. لەيسە كەمىسلىھى شەيئۇن ۋە ھۇۋەس سەمىئۇل بەسىر. چۈنكى ئاللا تائالا ھېچقانداق بىر نەرسىگە ئوخشىمايدۇ. ئاللا تائالاغا ئوخشاش ھېچقانداق بىر نەرسە يوق. ئاللا تائالا ئاڭلاپ تۇرىدۇ، كۆرۈپ تۇرىدۇ. خوش، ئەمدى مۇشۇ ئايەتتىكى سبحان الذي أسرى بعبده ليلا دېگەن ئۆزىنىڭ بەندىسىنى دېگەندىكى ئەبد كىم مۇراد دېسە، وقد أجمع المسلمون، مۇسۇلمانلار بۇ ئايەتتىكى ئەبد بىلەن پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىكەنلىكىگە ھەممە مۇسۇلمانلار، مەن مۇسۇلمان دېگەن ئادەم ئىنسان، مەن مۇسۇلمان دېگەن ئىنساننىڭ ھەممىسى نېمە كەلدى؟ جەم كەلدى، بىرلىككە كەلدى. وقال هنا، ئەمدى بۇ يەردە بعبده دېدى ئاللا تائالا. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى عبده دېدى. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئەبدلىك بىلەن سۈپەتلىشى ئاللا تائالاغا ئىزاپ قىلىنغان ھالەتتە، ئاللا تائالاغا قوشۇلغان، چېتىلغان ھالەتتە ئۇبۇدىي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەندىلىكى بىلەن سۈپەتلىنىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇقاملىرىنىڭ ئەڭ ئۈستۈنى، ئەڭ ئۇلۇغى. مەن سىزگە ئۆتكەندە دەپ بەرگەن. بۇ ئىزافە تەشرىفىيە بۇ دەپ. ئاللانىڭ بەندىسى. ئاللا ئۆزىنىڭ بەندىسىنى ئېلىپ باردى دەپ، بولمىسا ھەممىسى ئاللانىڭ بەندىسى. ئەمما پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاملا ئاللانىڭ بەندىسى دېگەنلىكىنىڭ ئۆزى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نىسبەتەن ئىنتايىن كاتتا شەرەپ. بەيتۇللا، مەسىلەن، ھەممە مەسچىت ئاللانىڭ ئۆيى. لېكىن بەيتۇللانى نېمىشقا ئالاھىدە بەيتۇللا دەپ ئۆزىگە نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا ئىزاپ قىلىدۇ، چۈنكى بەيتۇللا ھەممە مەسچىتتىن ئۇلۇغ بولغانلىقى ئۈچۈن. چۈشىنىڭلارمۇ؟ ئەمدى مۇئمىننىڭ ئاللا تائالانىڭ بەندىسى بولۇشتىنمۇ كاتتا ئۇلۇغ سۈپىتى يوق. شۇ سەۋەبتىن ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبىرىنى ئەڭ ئۇلۇغ ماكاندا، ئاشۇ زېمىندا ئەمەس، ئاسمانغا چىققان ۋاقتىدا عبده دېگەن سۈپەتتىن كەلتۈردى. چۈشىنىڭلارمۇ؟ يەنە بىر يەردە ئاللا تائالا نېمە دېدى؟ الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. قاراڭلار، مۇشۇ ئايەتتىمۇ كىتابنى چۈشۈردى دېگەن يەردە على عبده دەۋاتىدۇ. ۋە يەنە بىر ئايەتتە ئاللا تائالا تبارك الذي نزل الفرقان على عبده دەۋاتىدۇ. داۋاملىق رەسۇلۇللانىڭ ئەڭ ئۇلۇغ يېرىدە عبده دەپ كەلتۈرۈۋاتىدۇ. ئاللا تائالا فأوحى إلى عبده ما أوحى دەۋاتىدۇ. ھە. ئانداغاندا مۇشۇ ئايەتلەرنىڭ ھەممىسىدىكى ئەبد كىم؟ مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. رەسۇلۇللاغا ئەڭ كاتتا ئاشۇ نېمە بېرىلگەن ۋاقتىدا ئەبد دېگەن سۈپەت بىلەن كەلگەن. بۇنى بىلدۇق. ئەمدى ئۆلىمالار شۇنىڭغا ئىتتىپاق كەلدىكى، ئىسرا ۋە مىئراج بىئسەتتىن كېيىن ئىدى. ئىسرا ۋە مىئراج قاچان بولغان؟ خوش، ئەمدى بارلىق ئالىملار ئىسرا ۋە مىئراجنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا پەيغەمبەرلىك كېلىپ بولغاندىن كېيىن بولغانلىقىغا بىرلىككە كەلدى. چۈشەندىڭلارمۇ؟ بىراق ئاشۇ زاماننىڭ ئىسرا مىئراج قاچان بولدى دېگەندە ئىختىلاپ قىلىشتى. ئۇلارنىڭ بەزىسى دېدىكى، ئىسرا مىئراج كېچىسى ھىجرەتتىن بىر يىل بۇرۇن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدە 13 يىل، مەدىنىدە 10 يىل تۇردىما؟ دېمەك، ھىجرەتنىڭ 12-يىلى ئىدى دەۋاتىدۇ. ۋە بەزىلىرى دېدىكى، ياق، ھىجرەتتىن 5 يىل بۇرۇن. ھىجرەتتىن 5 يىل بۇرۇن ئىدى. يەنى ھىجرەتنىڭكى سەككىزىنچى، نېمە، بىئسەتنىڭ، پەيغەمبەرلىكنىڭ سەككىزىنچى يىلى دېگەنلەرمۇ بار. ۋە وكان في رجب، لېكىن قايسى يىل بولسۇن، ياكى ھىجرەتنىڭ 8 بولسۇن، ياكى 12 بولسۇن، رەجەب ئېيىدا ئىدى. وهو المشهور، ئەڭ مەشھۇر رىۋايەتتە رەجەب ئېيىدا بولغىنى بۇ ھەقىقەت. يەنە بىر رىۋايەتتە رامىزاندا بولغان دېيىلگەن رىۋايەتمۇ بار. يەنە بىر رىۋايەتتە رەبىئۇل ئەۋۋەل دېگەن رىۋايەتمۇ بار. لېكىن ئەڭ مەشھۇرى قايسى؟ رەجەب ئېيىدا بولغىنى. ۋە دۈشەنبە كېچىسى بولغان ئىدى. دۈشەنبە كېچىسى ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغۇلغان كۈنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغۇلغان كۈنىدە دۈشەنبە كېچىسىدە بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسىمۇ؟ ئىسرا مىئراج كېچىسىمۇ. مەن سىزگە خاس دەپ بەردىم. رەسۇلۇللا دۈشەنبە كۈنى تۇغۇلغان. پەيغەمبەرلىك دۈشەنبە كۈنى كەلگەن. ئۇنىڭ كەينىدىن مەككىدىن مەدىنىگە دۈشەنبە كۈنىدە ھىجرەت قىلغان. ۋاپاتىمۇ يەنە دۈشەنبە كۈنى بولغان. دېگەن مۇشۇ نېمىدە ھەممىنى سىزگە تەپسىلىي دەپ بەرگەنتىم. ھە، ئەمدى بۇ يەردە يەنە ئىسرا ۋە مىئراجمۇ دۈشەنبە كېچىسى بولغان دەۋاتىدۇ. ۋە بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغۇلغان كۈنى، ئىنە، مانا، دۈشەنبە كۈنى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغۇلغان كۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا پەيغەمبەرلىك كەلگەن كۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان كۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغان كۈن. بۇ كۈن بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ دۇنيا، يەنى ئالەم مۈلۈكتىن، كۆزىمىزدىن كۆرەلەيدىغان مۈلۈك ئالىمىدىن مەلەكۇت ئالىمىغا ھايات تۇرۇپ، نېمە، سەپەر قىلىپ كەلگەن ئۇلۇغ بىر كۈن. خوش، ئەمدى بارلىق ئۆلىمالار شۇنىڭغا بىرلىككە كەلدىكى، ئىسرا ۋە مىئراج پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ روھى ۋە جەسىتى بىلەن بىرلىكتە ئويغاق ھالىتىدە، ئۇيقۇسىدا ئەمەس، ئويغاق ھالىتىدە، ئۇيقۇسىدا ئەمەس بولغانلىقىغا بارلىق ئۆلىمالار بىرلىككە كەلدى، ئىتتىپاق كەلدى. مانا، ويدل على ذلك ظاهر الآيات. بۇنىڭغا ئايەتلەرنىڭ زاھىرىمۇ شۇنىڭغا دالالەت قىلىدۇ، ئايەتلەرنىڭ ئۆزىمۇ. ۋە شۇ ھەقتە كەلگەن سەھىھ خەۋەرلەر، سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىمدا كەلگەن سەھىھ ھەدىسلەرمۇ شۇنىڭغا دالالەت قىلىدۇ. بۇ ھەم بىزنىڭكى ماۋۇ ھۆكۈم، ئەقىل ھۆكمى جەھەتتىمۇ ھۆكۈم ئۈچ خىل بولىدۇ. بىرى نېمە؟ ھۆكۈم ئەقلىي، يەنە بىرى ھۆكۈم شەرئىي، يەنە بىرى ھۆكۈم ئادىي دەيدىغان. ئەمدى بۇ بىز ھۆكۈم ئەقلىي جەھەتتىنمۇ مۇمكىن، شان قاتار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭكى بەدىنى ۋە ئۆزىنىڭكى جەسىتى بىلەن نېمىگە، مىئراجغا چىقىشى مۇمكىن ئىش. ھازىرقى زاماندا، مەسىلەن، ھازىر ئاشۇ ئالەمنىڭ غەربتىن شەرققە ئايروپىلاندا بىر كۈندە بېرىپ بولۇشى ئىشىنەمسىلەر، ئىشەنمەمسىلەر؟ ئىشىنىسىلەر. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئالەم تەرەققىي قىلىپ كەتتى. مۇمكىن ئىش، چۈنكى ھەممىسى مۇمكىن ئىش. تەرەققىيات بولسا ھەممىسى مۇمكىن بولىدۇ، مەسىلەن. جىق ئىشلار. مۇمكىن ئەمەس ئىش ئەمەس. مۇمكىن ئەمەس دېگەن قالسا، ئاللاھتىن باشقا ئىلاھ بولۇشى مۇمكىن ئەمەس. ئاندىن بىر نەرسىلەرنىڭ، مەسىلەن، ما قولامدىكى ما قۇتىنىڭ بىر شىركەتتىن بىرسى ياسىمىسىمۇ مۇنداق بولاپ قېلىشى مۇمكىن ئەمەس. چوقۇم بۇنى ياسىغۇچى بار. بىر نەرسىلەرنىڭ بىر شەكىلدە بولۇشى چوقۇم بۇنى بىر ياسىغۇچى بار. ئەمدى بۇ ئەقلىي ھۆكۈم، چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر كېچىدە مەككەتۇل مۇكەررەمەدىن بەيتۇل مۇقەددەسكە بېرىشى بۇمۇ نېمە؟ نورمال ئەھۋال. ئەقىل قوبۇل قىلىدۇ. ئەقىل قوبۇل قىلالايدۇ. پەقەت ئادەتتىن تاشقىرى. ئادەتتىن تاشقىرى، چۈشەندىڭلارمۇ؟ بىزدە ئادەتتىن چىقىدىغان ھۆكۈم دەپ ھۆكۈملەر بار. لېكىن ئادەتنىڭ ھۆكمى ئۆزگىرىپ تۇرىدۇ. ئادەتتە بىر ئادەم يىراق مۇساپىنى بىردەمنىڭ ئىچىدە بېسىپ بولاش مۇمكىن ئەمەس، ئادەتتە. لېكىن ئەقىلدە مۇمكىن. چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى ھازىر شۇ ئادەتنىڭ ھۆكمى ئۆزگىرىدۇ دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدا، پەيغەمبەر زامانىسىدا مەككىدىن، مەسىلەن، مەككىدىن شامغا 2-3 سائەتنىڭ ئىچىدە بېرىپ بولاش مۇمكىن ئەمەس. مۇمكىن ئەمەس ئۇ چاغدا، نېمە جەھەتتە مۇمكىن ئەمەس؟ ئادەتتە مۇمكىن ئەمەس. لېكىن ئەقىلدە مۇمكىن ئىدى. ئەمما ھازىرقى زامانىمىزدا ئادەتتە ھەم مۇمكىن بولۇپ قالدى. ھازىرقى زامانىمىزدا ئادەتتە ھەم مۇمكىن بولۇپ قالدى. شۇنىڭ ئۈچۈن شۇ چاغدىكى ئالىملار بىزگە دەپ قويغان، ئادەتنىڭ ھۆكمى ئۆزگىرىشى مۇمكىن دەپ. چۈشەندىڭلارمۇ؟ لېكىن ئەقلىي ھۆكۈم ئۆزگەرمەيدۇ. بىرگە بىرنى قوشسام ئىككى، بۇ ئۆزگەرمەيدۇ. بىرگە بىرنى قوشسام ئۈچ بولاپ قالمايدۇ. چۈشەندىڭلارمۇ؟ مانا ئۆزگەرمەيدىغان ھۆكۈم. ئەمما ئادەتنىڭ ھۆكمى ئۆزگىرىپ قېلىشى مۇمكىن. ئوت كۆيدۈرىدۇ. بۇ ئادەت. ئەقلىي ھۆكۈم ئەمەس. لېكىن ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئوتقا تاشلىغاندا ئوت كۆيدۈرمىدى. ئوت كۆيدۈرمەسلىكى ھەم مۇمكىن. يا ئىنسانلار يەنە ياخشى ئوت كۆيدۈرمەيدىغان كىيىملەرنى ئىجاد قىلىپ كېلىپ ئوتقا كىيسە كۆيدۈرمەسلىكى مۇمكىن. مەسىلەن، چۈشەندىڭلارمۇ؟ مانا بىلىپ قالىڭلار. ئادەتتىكى ھۆكۈم بىلەن ئەقلىي ھۆكۈمنى ئايرىۋېلىش كېرەك. ھە. ھە. ئەمدى ماۋۇ ئەقىل جەھەتتىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىدىن، يەنى بىر كېچىنىڭ ئىچىدە مىئراج قىلىپ، مەككىدىن مەدىنىگە، بەيتۇل مۇقەددەسكە بېرىپ كېلىشى مۇمكىن، تامامەن مۇمكىن. چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى ئاللا تائالانىڭ قۇدرىتى تەبىئىي ئۇنىڭغا يارايدۇ. ئاللا تائالا نېمە قىلىمەن دېسە قىلالايدۇ. قىلالايدۇ. ئەمدى بۇنىڭغا ئاللا تائالانىڭكى شۇ سۇبھانەللەزى ئەسرا بىئەبدىھى دېگەن ئايىتى دەلىل. ئەبد دېگەن ئەمەلىيەتتە روھ ۋە جەسەتتۇر. ئۆزىنىڭ بەندىسىنى دېگەن گېپى ئاللا تائالا. بۇ يەردە روھى بىلەن ۋە بەدىنى بىلەن سەير قىلدۇردى دېگەن گەپ. ئەبدىھى دېگەننىڭ ئۆزىدىن ئەبد دېگەن گەپ پەقەت روھقا قارىتىلمايدۇ. روھقا ۋە نېمىگە؟ بەدەنگە. جەسەتكە بىللە ئايەتنىڭ ئۆزىدىن ھەم چىقىۋاتىدۇ مەنە. بۇنىڭغا ھەم ئاللا تائالانىڭ ما زاغەل بەسەرۇ ۋە ما تەغا دېگەن ئايىتى ھەم دالالەت قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەدىنى بىلەن ۋە روھى بىلەن چىققانلىقىغا، ۋەننەجمىنىڭكى ما زاغەل بەسەرۇ ۋە ما تەغا. كۆز كۆرگەن نەرسىدىن تېيىپ كەتمىدى. يەنى ئاللا تائالا كۆر دېگەننى تولۇق كۆردى، كۆرمە دېگەندىن ئاخلاپ ئۆتۈپ كەتمىدى. كۆرمە دېگەننى كۆرمىدى. كۆرۈشكە نېسىپ قىلغاننى كۆردى، كۆرۈشكە نېسىپ قىلمىغاننى كۆرمىدى. بەسەر دەۋاتىدۇ، يەنى پەيغەمبەرنىڭ كۆزى، بەسەرۇھۇ. بۇ يەردىكى ئەل بەسەر دېگەن نېمە؟ ئاستىدا تەپسىر دەرسىدە ئوقۇغان. ئەل بەسەر دېگەندىكى ئەل، بۇ يەردىكى ئەل نېمە؟ تەۋىدى، ئەل تەۋىد، ئەل ئىۋەد، لىل ئىزافە. ئەسلى بەسەرۇھۇ دى، ھۇنى ھەزىپ قىلىنىپ، ئۇنىڭغا ئەل قويۇلغان. نەچچە قېتىم چىقىپ بولدى، ھە، ئېسىڭدە بولسا. ما زاغەل بەسەرۇ، يەنى پەيغەمبەرنىڭ كۆزى ھەرگىزمۇ خاتا بىر نەرسىنى كۆرمىدى، توغرىنى كۆردى. مەنىدە نېمە دەۋاتىدۇ؟ يەنى ئاللا تائالا كۆرۈشكە بۇيرۇغان نەرسىنى كۆرۈشتىن بۇرۇلۇپ كەتمىدى. يەنى مەسىلەن، مەلەكۇت ئالىمىنىڭ ئاجايىباتلىرىدىن ۋە ئۇنىڭدىن ئاخلاپ ئۆتۈپمۇ كەتمىدى. يەنى كۆرمە دېگەنگە ئۆتۈپ كەتمىدى، كۆر دېگەندىن نېمە قىلمىدى؟ چالا قاپ قالمىدى. ھەممىنى تولۇق كۆردى. بۇ ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مىئراجىنىڭكى ئۆزىنىڭ بەدىنى بىلەن ئويغاق ھالىتىدە ئىكەنلىكى ئوچۇق ئاشكارا دەلىلدۇر. چۈنكى ئاللا تائالا مۇشۇ يەردە بۇ ئەمىرنى، نېمىگە، بۇ ئىشنى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆزىگە ئىزاپەت قىلدى. بۇ كۆز دېگەن نېمە؟ پەقەتلا ئويغاق ھالەتتە بولىدۇ. ئۆزىنىڭ بەدىنى بىلەن بولىدۇ. كۆرۈش بىلەن بولىدۇ. ئۇخلىغان ھالەتتىكىنى رۇئيە دەيتتى. مانا يەردىكى ما زاغەل بەسەرۇ دېمەي، رۇئيا دېگەن بولسا، ئۇ چاغدا، ھە، چۈشىدە كۆردى دېگەن بولاتتى. لېكىن بەسەر دېگەن گەپ كۆزىدە كۆرۈش دېگەن گەپ. شۇنىڭغا ئوچۇق كەلتۈرۈۋاتىدۇ. ئايەتنىڭ ئۆزىدىن چىقىۋاتىدۇ. لقد رأى من آيات ربه الكبرى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ رەببىنىڭ چوڭ ئالامەتلىرىدىن كۆردى. ولو كان مناما، ئەگەر بۇ چۈش بولغان بولسىدى، لما كانت فيه آية ولا معجزة. ئۇنىڭدا بىر ئالامەت، ئاللا تائالانىڭ بىرلىك بارلىقىغا دالالەت قىلغان ئالامەت، نە بىر مۆجىزە، ئادەتتىن تاشقىرى بىر مۆجىزە بولماس ئىدى ئۇ. ئاندىن ئۇنىڭغا ئىشىنىش ۋاجىپ بولىدىغان. گەرچە پەيغەمبەرلەرنىڭ چۈشلىرى ۋەھىي بولسىمۇ، ئەگەر بۇ بىر چۈش بولغان بولسا، ئالاھىدە چوڭ بىر ئالامەت بولۇپ كەتمىگەن بولاتتى. چۈنكى ئادەملەر، يەنى ئادەتتىن تاشقىرى ئىش بولمىغان بولاتتى. ئادەملەر ئۇخلاۋېتىپ ھەر نەرسىنى كۆرۈشى مۇمكىن. ھە، چۈشى دېگەندە ئادەملەر ھەر نەرسىنى كۆرۈشى مۇمكىن. مەنمۇ يېتىپ تۇرۇپ دوزاخ جەننەتنى كۆرۈشۈم مۇمكىن مەنمۇ. كۆرۈشۈم مۇمكىن. ھە. تامامەن مۇمكىن. لېكىن ئاللا تائالا بۇ چوڭ مۆجىزە بولدى دېگەن گەپ، مۆجىزە دېگەن ئۇخلاۋېتىپ چۈشىدە كۆرگەن نەرسە مۆجىزە بولمايدۇ. مۆجىزە بولۇش ئۈچۈن، ئادەتتىن تاشقىرى ئىش بولۇش ئۈچۈن نېمە بولۇش كېرەك؟ چوقۇم بۇ ئەمەلىيەتتە بەدىنى بىلەن، روھى بىلەن بولۇش كېرەك. روھى بىلەن؟ يەنە بىرگە، ئەگەر بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشىدە چىققان بولسا بۇ ئىشى، كاپىرلار ئۇنىڭغا ئىشەنمەي، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يالغانچى دېمىگەن بولاتتى. چۈشۈمدە چىقتىم دېگەن بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام، كاپىرلار ئۇنىڭغا يالغانچى دېمەيتتى. چۈشىدە كۆرگەن ئىشقا ھېچكىم ئىنكار قىلمايدۇ. مۇمكىن چۈشىدە كۆرۈپتۇ. ھە، چۈش كۆرۈپسەن دەپ قويدى. بىزنىڭ ئادەتتە بىزدە بىر ئادەمگە بىر ئىشقا ئىشەنمىسە، چۈش كۆرۈپسىز دەپ قويىدۇ. يەنى چۈشىڭىزدە قىلغانسىز دەپ. يالغانچى دېمەيدۇ. ھە. ۋە بۇ سەۋەبلىك مۇسۇلمانلارنىڭ يېڭىدا مۇسۇلمان بولغان ئاجىز، يەنى ئىمانى ئاجىزلار ئىسلام دىنىدىن يېنىۋالمىغان بولاتتى. ئاندىن، يەنى ئۇلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئىنكار قىلغانلىقى، مۇمكىن ئەمەس دەپ قارىغانلىقى ۋە بەزىلىرىنىڭ ئىمان ئىسلامدىن يېنىۋالغانلىقى ئەڭ كۈچلۈك دەلىل. يەنى ئۇ نېمىگە دەلىل؟ ئۇلارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مىراجغا چىققانلىقىدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇنداق ئەمەلىيەتتە ئويغاق ھالىتىدە بەدىنى بىلەن چىققانلىقىدىن چۈشەنگەنلىكى ئۈچۈن، مىراجدا چىقتى دەپ چۈشەنگەنلىكى ئۈچۈن بۇلار ھەممىسى ئىنكار قىلىپ، ئۇنىڭ كەينىدىن يالغانچى دەپ، نۇرغۇنلىغان پىتنىلەرگە شۇ سەۋەبتىن چۈشكەنلىكىدە ھېچبىر شەك يوق، مۇشۇ ئەڭ كۈچلۈك دەلىل مۇشۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مىراجىنىڭكى بەدىنى بىلەن ۋە روھى بىلەن بولغانلىقى. خوش، ئەمدى ئىمام بۇخارىي ئۆزىنىڭ سەھىھىسىدا ۋە سەئىد ئىبن مەنسۇرمۇ ئۆزىنىڭ سۈنەنىسىدە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ، ئاللا تائالانىڭكى «وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس» دېگەن ئايەتنىڭ تەپسىرىدە دەيدۇكى، يەنى بىز سىزگە كۆرسەتكەن بۇ رۇئيا دېگەن بۇ كۆرسىتىشنى پەقەتلا كىشىلەرنى سىناش ئۈچۈن قىلدۇق دېگەن ئايەت ئەمدى. بۇ بولسا رؤيا عين أريها رسول الله ليلة أسري به. مۇشۇ ئايەتتىكى رۇئيا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسرا، يەنى ئىسرا قىلدۇرۇلغان، ئىسرا مىراج كېچىسى كۆرسىتىلگەن، كۆزدە كۆرسىتىلگەن كۆرسىتىشتۇر. بۇ يەردىكى چۈشىدە كۆرسىتىلگەن كۆرسىتىش ئەمەس، بەلكى كۆز بىلەن كۆرسىتىلگەن كۆرسىتىشتۇر دەپ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ تەپسىر كەلگەن. ئەمدى سەئىد مۇشۇ تەپسىرنىڭكى داۋامىدا «وليست رؤيا منام» دەپ زىيادە قىلغان. سەئىد ئىبن مۇسەييەب بولۇشى مۇمكىن بۇ. يەنى بۇ چۈشىدىكى كۆرۈش ئەمەس ئىدى. بۇ ئايەتتىكى كۆرۈش دېگەن گەپ، بىز ئىنسانلارنى سىناش ئۈچۈنلا كۆرسەتتۇق، كۆرسەتكەن بۇ كۆرسىتىشنى دېگەندىكى كۆرسىتىش نېمە؟ چۈشىدە كۆرسىتىش ئەمەس. بۇ بولسا ئوڭىدا، ئويغاق ھالىتىدە كۆرسىتىش دېگەن بولدى. خوش، ئەمدى بىز مۇشۇ مىئراج ۋەقەلىكى، ئىسرا ۋەقەلىكىنىڭكى بايانىغا چۈشەيلى ئەمدى. خوش، ئەمدى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسجىدىل ھارامدىن مەسجىدىل ئەقساغا ئاتلىنىشىدىن باشلايلى گەپنى. ئىسرا مەسجىدىل ھارامدىن بولغان ئىدى. ئىسرا نەدىن باشلانغان؟ ئىسرانىڭ باشلىنىشى مەسجىدىل ھارامدىن بولغان ئىدى. قانداق بولۇپ دېسە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىغا جىبرىئىل ئەلەيھىسسالام كەلدى، رەسۇلۇللا تۇرۇۋاتقان ئۆيگە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەسجىدىل ھارامغا ئېلىپ چىقتى. ۋە ئىلەل ھىجر، يەنى ھىجر ئىسمائىل دېگەن ھازىرقى ھەتىم شەرىپنىڭ ئورنىغا، شۇ يەرگە ئېلىپ چىقتى. ئاندىن كېيىن شۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆكرەكلىرىنى ياردى. ئاندىن كېيىن كۆكرەكلىرىنى يېرىپ، ئىچىنى يەنە تازىلىدى، قەلبلىرىنى تازىلاپ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىغا بۇراقنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بۇراقنىڭ قېشىغا ئېلىپ باردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇراققا مىندى. شۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بۇراققا مىنىپ، ئۆزىنىڭكى مۇشۇ بەرىكەتلىك ساياھىتىگە، سەپىرىگە ئاتلاندى. ئەمدى مانا بۇ بەرىكەتلىك بۇ سەپەر پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇيۇقسىز، بىر ئالدىن ئالا كۆپ بېرىلگەن بىر، دېيىشىپ قويغان ۋاقىتسىز، ۋەدىلىشىپ قويغان بىر ۋاقىتسىز كەلگەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇندىن بۇرۇن ئۇنىڭغا بىر تەييارلىق ھەم يوق ئىدى. شۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە ئۆزىنىڭ مۇنۇ سۆزى بىلەن دەۋاتىدۇ. بەينەما ئەنە. بەينەما ئەنە دېگەننىڭ مەنىسى، مەن شۇنداق تۇيۇقسىز تۇرۇۋاتسام، ئۇشتۇمتۇت، توساتتىن كەلدى دېگەننى بىلدۈرەتتى. بەينەما ئەنە دېگەن سۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىستىكى. سەھىھ بۇخارىدىكى ئاشۇ ئۇزۇن قىسسىدىكى سۆزى توساتتىن دېگەن مەنىنى بىلدۈرەتتى. بۇ، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئاللا تائالانىڭكى بولغان مۇناجاتلىشىش ۋەقەسىگە تۈپتىن ئوخشىمايتتى. مۇسا ئەلەيھىسسالامغا ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالام بىلەن، مۇسا ئەلەيھىسسالام ئاللا تائالا بىلەن كېلىشكەن ئىدى. ئالدىن ئالا ئاللا تائالا پالانى كۈنى تۇرتاققا چىققىن دەپ، رەندوۋ بەرگەن ئىدى، رەندوۋ. تۈركچە رەندوۋ دەپ قويىدىكەن، ئەرەبچە مەۋئىد دەپ قويىدۇ. بىز ئەمدى، ۋاقىت بەرگەن ئىدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇنداق بولمىغان ئىدى. مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالامغا ئاللا تائالا، وواعدنا موسى 30 ليلة وأتممناها بعشر فتم ميقات ربه 40 ليلة دەپ دېگەن ئىدى ئاللا تائالا. يەنى بىز مۇساغا 30 كېچە تۇرتاققا تۇرۇشقانغا ۋەدە بەردۇق دېگەن گەپ. مۇسا بىلەن ۋەدىلەشتۇق دېگىنى، يەنى مۇساغا ۋاقىت بەردۇق. سەن 30 كۈن تۇرتاققا تۇرىسەن دەپ، مۇساغا ۋاقىت بەلگىلەپ بەردۇق. ئۇنىڭ كەينىدىن ئۇنىڭغا يەنە 10 كۈننى قوشۇپ 40 كۈن بولدى. شۇنىڭ بىلەن رەببىنىڭكى توختىتىپ بەرگەن، بەلگىلەپ بەرگەن ۋاقتى تامام بولدى، 40 كېچىدە دەيدۇ ئايەتتە. شۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇشتۇمتۇت بولغان. ماۋۇ بىرىنچى بىزنىڭكى بىلىپ قويۇشىمىز تېگىشكەن بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مىراج ۋەقەلىكى ئالدىن ئالا بىر كېلىشىلمىگەن، بىر ۋاقىت دېيىشكەن ئىش يوق. ماۋۇ بىر. ئەمدى ئىككىنچى مەزمۇنىمىز، بىز سۆزلىگەن ئىككىنچى مەزمۇنىمىز رەسۇلۇللانىڭ كۆكرىكىنىڭ يېرىلىش ۋەقەسى. بۇ ئۇلۇغ سەپەرگە ئاتلىنىشتىن بۇرۇن جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇبارەك كۆكرەكلىرىنى ياردى. ئۇنى ئۈچ قېتىم يۇدى زەمزەم سۈيى بىلەن. ئۇنىڭغا مىكائىل ئەلەيھىسسالام ياردەملەشتى. مانا مۇشۇ، بۇ ئوپېراتسىيە، يەنى كۆكرەكنى يېرىش ئوپېراتسىيەسى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تۆت قېتىم يۈز بەرگەن. چۈشەندىڭىزمۇ؟ بىر قېتىم ئەمەس، تۆت قېتىم يۈز بەرگەن. بىرىنچى قېتىم بەنى سائىد، تائىفتا بەنى سائىد قەبىلىسىدە، شۇ يەردە كىچىك ھالىتىدە، 4 ياش ۋاقتىدا بىرىنچى قېتىم بولدى. ئىككىنچى قېتىم رەسۇلۇللا 10 ياشقا كىرگەن ۋاقتىدا بولدى. ئىككىنچى قېتىم 10 ياشقا كىرگەن ۋاقتىدا. ئۈچىنچى قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەرلىككە ئەۋەتىلگەندە بولدى. تۆتىنچى قېتىم ئىسرا كېچىسى بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبى تۆت قېتىم يېرىلغان. شۇنداقمۇ؟ «ألم نشرح لك صدرك» دېگەن ئايەتنىڭ مەنىسىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت قېتىم نېمە، قەلبى، كۆكرەكلىرى يېرىلغان ئىدى. ھە، مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆكرىكىنىڭ يېرىلىشى بولسا ئەڭ سەھىھ يوللار بىلەن سابىت بولغان. بۇ ھەقىقىي. بۇنى تەئۋىل قىلىش بولمايدۇ. يەنى ئۇنى كۆكرىكىنى يېرىش دېسە، ئۇنى مەجاز دەپ، ئۇنى كۆكرىكىنى ئاچقان، يەنى قەلبىنى ئېچىۋەتكەن، كۆڭلىنى يورۇغان دېگەندەك مەنىلەرگە قىلساق، بۇرىساق بولمايدۇ. مەنىۋى مەنىلەرگە ھەملە قىلىشقا يەنە بولمايدۇ. بەلكى ئۇ ئەمەلىي كۆكرىكىنىڭ يېرىلىشى ئىدى. مەھسۇس، كۆز بىلەن كۆرگىلى بولىدىغان، ھېس قىلغىلى بولىدىغان. ئاللا ھەر شەيگە قادىردۇر. ۋە ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ، مەن رەسۇلۇللانىڭكى كۆكرىكىدە مۇنداق يېرىلغان يەرلەرنى كۆرەتتىم دېگەن ئىدى. يېرىلغان، تىكىلگەن يەرلەرنى كۆرەتتىم رەسۇلۇللانىڭ كۆكرىكىدە دەپ ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ دېگەن ئىدى، مەسىلەن. ئەمدى يەنە بىرگە، ماۋۇ خاۋارىق ئادەتلەر، يەنى ئادەتتىن تاشقىرى ئىشلار ئەقىللەر بىلەن قىياس قىلىنمايدۇ. ئادەتتىن تاشقىرى ئىشلارنى ئەقلىي ھۆكۈملەرگە سېلىپ قىياس قىلىشقا بولمايدۇ. ياق، مۇمكىن ئەمەس، ئۇنداق ئىش يوق، مۇمكىن ئەمەس دەپ ئۇنى دېگىلى بولمايدۇ. ئۇ نېمە؟ خاۋارىق ئادەت. ئادەتتىن تاشقىرى دېدۇقما، بىز مۇسۇلمان بولدۇقما، ئۇنىڭغا سەللەمنا دەپ ئىشىنىشىمىز كېرەك. ئاندىن ئۇنىڭ كەينىدىن مۈلۈك ئالىمىنى مەلەكۇت ئالىمىغا ھەم سېلىشتۇرغىلى بولمايدۇ. بۇ ھەممىسى باشقا-باشقا گەپ. ئاددىيسى بىر قەبرىدىكى ئىشلارنى، ھازىر ئالەم بەرزەخنى بىزنىڭ ماۋۇ ئالەم مۈلۈككە، ئالەم شاھىدقا سېلىشتۇرغىلى بولمايدۇ. ھېچقايسى ئوخشىمايدۇ. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبرە قىستايدۇ، قەبرە ئازابى بولىدۇ دېدى، مەسىلەن. بىر ئادەمنى بىر يىرتقۇچ ھايۋاندىن بىرسى يەپ، يەپ، ئاشۇ رېزى-رېزى قىلىپ، پۈتۈن نەرسىلىرىنى يەپ، پوق قىلىپ چىشىپ چىقىرىۋاتقان بولسىمۇ، ئۇنىڭ قەبرە ئازابى، بۇنى ئاشۇ ئۆلگەن ھامان بۇنىڭ سوئال-سوراق بولۇۋېرىدۇ، قەبرە ئازابى. ياخشى بولسا قەبرىدىكى نېمەتنى كۆرىدۇ، يامان بولسا قەبرىدىكى ئازابنى كۆرىدۇ. قايتا تۇغۇلۇشنى. ئۇ، ئۇنىڭكى شەرت ئەمەس، لەھەتنىڭ ئىچىگە تىقىپ، كۆمۈپ قويۇپ كېتىش شەرت ئەمەس. بۇنى بىلىش كېرەك. چۈنكى بىزنىڭ بۇ ئەقلىمىز بىلەن بۇنى سېلىشتۇرۇپ كېتەلمەيمىز. ئەمدى ئالىملار شۇنداق دېگەنكى، جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبىنى چىقىرىپ، زەمزەم سۈيى بىلەن يۇيۇپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەلبىدىن شەيتاننىڭكى ئەزىيەت، ئازارلىرىنى، شەيتان ۋەسۋەسە قىلىدىغان نەرسىلەرنى تېرىپ چىقىرىۋاتقان. يەنە بىر رىۋايەتتە رەسۇلۇللانىڭ قەلبىدىن بىر قاپقارا قاننى چىقارغان دەيدۇ. قاپقارا قان پارچىسىنى چىقىرىپ دېگەنكى، مانا بۇ، هذه حظ الشيطان منك. ماۋۇ سېنىڭ قەلبىڭدىكى شەيتاننىڭ نېسىۋىسى دېگەن ئىدى. ئەش-شەيخۇد دەردىر، يەنى ئەزھەرنىڭ ئۆلىمالىرىدىن شەيخۇد دەردىر مۇنداق دېگەن ئىدى. أي محل وسوسته منك وتسلطه دېگەن بولدى. لو كان له عليه سبيل. يەنى بۇ يەردىكى بۇ شەيتاننىڭ سەندىن بولغان ئۈلۈشى، نېسىۋىسى دېگىنى، يەنى شەيتاننىڭ ساڭا ۋەسۋەسە قىلالايدىغان نەرسىسى مۇشۇ بىلەن. مۇشۇ قان قەلبىڭدە بولسا، شەيتان ساڭا ۋەسۋەسە قىلالايدۇ. سېنى كونترول قىلالايدۇ. ئەمما بۇ قاننى ئەپ چىقىرىۋەتتىڭمۇ، ئەمدى شەيتان ساڭا ۋەسۋەسە قىلالمايدۇ، سېنى كونترول قىلالمايدۇ، دېدى. ئەمدى بۇ يەردىكى مەقسەت بولسا، بۇ يەردىكى بۇ مەقسەت نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبىدىن ئانداق ۋەسۋەسە قىلىدىغان شەيتاننىڭكى نېسىۋىسىنى ئەپ تاشلىۋېتىشتىكى مەقسەت نېمە دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باتىنىنىڭمۇ كامىللىقىنى ئاشكارا قىلىش. شۇنداق خۇددى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زاھىرىسىنىڭ كامىللىقىنى ئاشكارا قىلغاندەك. ئاندىن خۇددى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زاھىرىسىنىڭ كامىللىقىنى ئاشكارا قىلغاندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باتىنىسىنىڭ كامالىتىنى ئاشكارا قىلىش دەۋاتىدۇ. مۇشۇ ھەقتە ئەل-ئىمام ئارىف بىللا سەييىد ئەلى ھەبەشى رەھىمەھۇللا مۇنداق بىر شېئىر يازغان ئىكەن. وما أخرج الأملاك من قلبه أذى ولكنهم زادوه طهرا على طهر دېگەن ئىكەن. پەرىشتىلەر رەسۇلۇللانىڭ قەلبىدىن چىقىرىۋاتقىنى بىر ئەزىيەت، بىر شەيتاننىڭ ۋەسۋەسە قىلىدىغان بىر نەرسە ئەمەس ئىدى. بەلكى ئۇلار ئۇنى چىقىرىۋېتىش ئارقىلىق تاھارەت ئۈستىگە تاھارەت ئالغاندەك، پاكلىق ئۈستىگە پاكلىق نېمە قىلدى؟ قەلبىنى تېخىمۇ پاك قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبى پاك ئىدى، قەلبى تاھىر ئىدى. پاك قەلبىنى تېخىمۇ پاكلاشتۇردى. رەسۇلۇللانىڭ پاك قەلبىنى تېخىمۇ پاكلاشتۇردى دەپ. تەسەۋۋۇپ ئەھلىنىڭكى مەنىسى مۇنداق، مۇنداق مەنە ئېيتىلىدۇ. سەييىد مۇھەممەد ئەلەۋى رەھىمەھۇللا دېگەنكى، مېنىڭ قەلبىمگە يەنە بىر مەنە چۈشۈۋاتىدۇ، يەنە بىر مەنە كېلىۋاتىدۇ دەيدۇ. ئۇ بولسا، بىزنىڭ سەييىدىمىز رەسۇلۇللا مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قەلبى رەھمەت بىلەن توشاق ئىدى. بەلكى ئۇ رەھمەتنىڭ مەنبەسى ئەسلى ئىدى. ئاللا تائالا، «وما أرسلناك إلا رحمة للعالمين» دېگىنىدەك، بۇ رەھمەت بولسا شامىلە، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدىغان كامىل رەھمەت. نېمىشقا دېگەندە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ رەھمىتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ رەھمەت ئىكەنلىكى، ئاللا تائالانىڭ ھەر شەينى ئۆز ئىچىگە ئالغان رەھمىتىدۇر. رەھمەتەن لىل ئالەمىن دېگەن، پۈتۈن ئالەمگە رەھمەت قىلىپ ئەۋەتتۇق دېگەن بۇ رەھمەتتۇر. بىراق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس شەيتاننى ۋە شەيتاننىڭ ياردەمچىلىرىنى، ئۇنىڭ قېرىنداشلىرىنى ۋە ئۇ شەقىيلىك يېزىلغان، تەقدىر قىلىنغانلارنى بۇ رەھمەتتىن چىقىرىۋەتتى. بۇ رەھمەتنىڭ ئىچىدىن چىقىرىۋەتتى. ئۇلارغا بۇ رەھمەتنىڭ ئىچىدە نېسىۋى يوق. بۇ رەھمەتتىن ئۇلارغا ھېچنېمە تەگمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبىدىن ئۇنى چىقىرىۋېتىش ئارقىلىق، يەنى، قالما ما مەنانى. يەنى قەلبى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبىدىن شەيتاننىڭ نېسىۋىسىنى چىقىرىۋەتتى دېگىنىنىڭ مەنىسى، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى پۈتۈن ئالەمگە رەھمەت قىلىپ ئەۋەتكەن ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبىدىن ئېلىۋەتكىنى، يەنى شەيتانغا بولغان رەھمەت. شەيتانغا بولغان رەھمەتنى ئېلىۋەتتى دېگەن بولىدۇ دەيدۇ. ئەمما مەنە ماشائاللا، سۇبھاناللا. ماشۇ مانا كۆپ بولدى. ھە. بۇ چاغدا بۇ مەنا، يەنى ئۇلار رەسۇلۇللانىڭ قەلبىدىن شەيتاننىڭكى، شەيتانغا بولغان رەھمەتنى ئېلىپ تاشلىۋەتتى. شەيتانغا قەتئىي بۇ رەھمەتتە ھېچقانداق، شەيتاننىڭ بۇ رەھمەتتىن ھېچقانداق ئۈلۈشى يوق، نېسىۋىسى يوق دېگەن بولىدۇ. ۋاللاھۇ ئەلەم. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبىنى جىبرىئىل ئەلەيھىسسالام يېرىپ بولغاندىن كېيىن، قەلبىنى يۇيۇپ بولغاندىن كېيىن، قەلبىنى ئىلىم ھېكمەتكە، ئېغىر بېسىقلىققا، جەزمىيەتكە، ئىسلامغا تولدۇردى قەلبىنى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى تاغىقىنىڭ، كەينىدىكى مىشەگە مانا، ئىككى تاغىقىنىڭ ئارىسىغا خاتىمى نۇبۇۋۋەت بىلەن مۆھۈرنى باستى. بۇ خاتىمى نۇبۇۋۋەت دېگەن بىر كىچىك بىر گۆش. بۇنى چىقىپ تۇرغان كىچىككىنە گۆش، ئۈستىگە تۈك ئۈنۈپ قالغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چەپپە تاغىقى، چەپپە تاغىقىنىڭ ئۈستى تەرىپىدە بولغان تاغاق سۆڭەكنىڭكى، مۇشۇ يەردىكى ئۈستىدە بولغان كەپتەرنىڭ تۇخۇمىغا ئوخشايدىغان بىر نېمە، گۆش مەڭ، گۆش مەڭدەك. ئەمدى بۇ خاتىمى نۇبۇۋۋەتنى قويۇشتىكى ھېكمەت شۇ دېسە، بىر قانچە ئېتىبارلار جەھەتتىن بىر قانچە ھېكمىتى بار دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبى ئىمانغا، ھېكمەتكە، جەزمىيەتكە توشقۇزۇلدى. ئاشۇ نېمە قىلغاندا، ئاشۇ تامغا بېسىلغان ۋاقتىدا. خۇددى بىر، مەسىلەن، ئىپار، دۇر توشقۇزۇلغان قاچىغا نېمە، پېچەتلەنگەندەك، تامغا بېسىلغاندەك. ئاللاھ تائالا پەيغەمبەرلىكنىڭ بارلىق جۈزئىيلىرىنى بىزنىڭ پەيغەمبىرىمىز رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە جەملىدى ۋە ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تامغىنى بېسىش ئارقىلىق بارلىق پەيغەمبەرلىك پەيغەمبەر ئەلەيھىسسالامدا جەم بولدى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ھېچقانداق پەيغەمبەر كەلمەيدىغان بولدى. مۆھۈر قويۇلدى. ھە، مۆھۈر قويۇلدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۈشمەنلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاشۇ خاتەمنىڭ ئىچىدىن ھېچكىم نېمە قىلالمىدى. يەنە بىر ھېكمىتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇنداق مۆھۈر بېسىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۈشمەنلىرى ھەرقانچە كۈچىسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كۈچى يەتمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان شۇ مۆھۈرنىڭ ئىچىدىن. چۈنكى مۆھۈر دېگەن، مۆھۈر بېسىلغان دېگەن گەپنىڭ مەنىسى قوغدالغان دېگەن گەپ، مۇداپىئە قىلىنغان دېگەن گەپ. مانا مۇشۇ، شۇنىڭدەك، ئەمدى شۇنىڭدەك يەنە بىرى ئاللاھ تائالا مۇشۇ دۇنيادىكى، يەنى كىشىلەر ئۆز كۆزى بىلەن كۆرۈپ تېخىمۇ بەك ئىشەنسۇن دېگەن نېمىسىمۇ بار يەنە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى خاتىمە نۇبۇۋۋەتنى كۆرگەندىن كېيىن ئادەملەر ئۆز كۆزى بىلەن كۆرۈپ، ھە، دەپ تېخىمۇ نېمىسى، ئىمانى، ئېتىقادى تېخىمۇ يۇقىرى ئاشىدۇ تەبىئىي. ئاندىن، مەسىلەن، بىزنىڭكى ھازىرقى زامانىمىزدا، مەسىلەن، بىر يەردىن بىر ئەلچى كەلسە، مەسىلەن، پادىشاھنىڭ، ئاۋۋال نېمىنى سورايدۇ؟ ماڭا بىر، قېنى بىر پادىشاھنىڭ ئەلچىسى ئىكەنلىكىڭىزگە دەلىل بولىدىغان خېتىڭىز يا پادىشاھنىڭ تامغىسى بىر نەرسە بارمۇ دەيدۇ. بولسا، ئاندىن بۇ كۈچكە ئىگە بولىدۇ. ئەگەر تاپالمىسىچۇ؟ يالغانچىكەن دەيدۇ-دە. خۇددى شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تامغا، دەلىل ئىسپات، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكىنىڭ دەلىل ئىسپاتى. يەنە بىر گەپ، بۇ خاتىمە نۇبۇۋۋەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبىنىڭ مەھفۇز، يەنى ئاللا تائالا تەرىپىدىن مۇھاپىزەت قىلىنىدىغانلىقىنى، قوغدىلىپ تۇرىدىغانلىقىنىڭ دەلىلى. ۋە ھەدىسلارمۇ مۇشۇ ئۈزۈكنىڭكى، ھەدىسلار ھەم بۇ خاتىمە نۇبۇۋۋەتنىڭ بۇنىڭدىن بۇرۇنمۇ بار ئىكەنلىكىنى دالالەت قىلىۋاتىدۇ. ئەڭ زاھىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ خاتىمە نۇبۇۋۋەت پەيغەمبەر ئەلەيھىسسالامدا بار ھالەتتە تۇغۇلغان. ئەڭ مۇھىمى، ئەڭ زاھىرسى شۇنى كۆرسىتىۋاتىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن بۇ بارا-بارا يوغىنىدى. ھەتتا كەپتەرنىڭ تۇخۇمىدەك بولدى. نېمىدىن كېيىن؟ لەيلەتۇل ئىسرا مىراج كېچىسىدىن كېيىن يوغىناپ كەپتەرنىڭ تۇخۇمىدەك ھالەتكە كەتكەن ئىدى دەيدۇ. ئەمدى بۇ زاھىرىي مەنادىن بىرى، بۇ خاتىمە نۇبۇۋۋەت پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خاس ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خاس، ھەممە پەيغەمبەرلەرگە ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خاس. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ خاتەمىن نەبىيين ئىكەنلىكىگە، بارلىق پەيغەمبەرلەرنىڭ تۈگەنچىسى ئىكەنلىكىگە نېمە؟ ئالامەت. ئۇندىن باشقا پەيغەمبەرلەر ئانداق ئەمەس. باشقا پەيغەمبەرلەر پەيغەمبەرلەرنىڭ تۈگەنچىسى ئەمەس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەرلىك بابى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن نېمە تۈگەلگەن، نېمە تۈگەنچە قىلىپ تۈگىتىلگەن. ئۇندىن كېيىن ئېچىلمايدۇ، پېچەتلىۋېتىلگەن. ھاكىم ۋەھب ئىبنى مۇنەببەھتىن رىۋايەت قىلغان ھەدىستە دېگەنكى، ئاللا تائالا ھېچبىر پەيغەمبەرنى ئەۋەتمىدى. ئەگەر ئەۋەتسە، ئۇ پەيغەمبەرنىڭ ئوڭ قولىدا بىر پەيغەمبەرلىك مېڭى بار ئىدى. ئاللا تائالا ئەۋەتكەن پەيغەمبەرلەرنىڭ، ھەر بىر پەيغەمبەرنىڭ ئوڭ قولىدا ئۇنىڭغا پەيغەمبەرلىك مېڭى دەپ بىر مېڭى بار ئىدى، مەڭ، خال. بىر خال مەڭ بار ئىدى. بىراق بىزنىڭكى پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى خالى، بۇ مېڭى پەيغەمبەرلىك تامغىسى بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى تاقىنىڭ ئوتتۇرىسىدا ئىدى. ھەممە پەيغەمبەرلەرنىڭ ئوڭ قولىدا ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىدە؟ تاقىدا ئىدى دېگەن ھەدىس. بۇ ما ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ خاتەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆشنىسىگە، مۈرىسىگە قويۇش، يەنى باشقا پەيغەمبەرلەردىن ئالاھىدە تاللانغان ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن پەيغەمبەر يوق ئىكەنلىكىگە ئالامەت، ئالاھىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا پەيغەمبەرلەرگە ئوخشىمايدىغان بىر پەيغەمبەر ئىكەنلىكىنى كۆرسىتىپ تۇرىدۇ دەيدۇ. خوش، ئەمدى بىز ئۈچىنچى ماۋزۇمىز بۇراق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىغا كەلتۈرۈلگەن بۇراق مەسىلىسى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇراققا مىندى. ھەدىستە. ھەممىمىز ھازىر بىز سەھىھ ھەدىسنى نېمە قىلىۋاتىمىز ھازىر؟ بىردىن-بىردىن تەھلىل قىلىۋاتىمىز، ھە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇراققا مىندى. بۇراق دېگەن نېمە؟ بۇراق دېگەن بۇ بەرىقتىن ئېلىنغان. بەرىق دېگەن ئەسلى ئاق دېگەن مەنىدە. ئاق. چۈنكى ئۇ بۇراقنىڭ رەڭگى ئاق ئىدى. ئاق دېگەن رەڭلەرنىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ، ئەڭ ئېسىل رەڭ. ئەمدى ياكى بۇ بۇراق دېگەن نېمىدىن چىققان؟ بەرقتىن چىققان. بەرق دېگەن چاقماق. ئاسماندا چاقىدىغان چاقماق. بۇ چاقماق نېمىشقا چاقماقتىن چىققان دېسە، يەنى بۇ بۇراق تېز ماڭغاندا دەيدۇ، خۇددى چاقماق تېزلىكىدە ماڭىدىغان. چاقماق تېزلىكىدە ماڭىدىغان بۇراق بولغانلىقى ئۈچۈن چىققان دەيدۇ. ئاللا تائالا بۇ بۇراقنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جەننەتتىن ئەۋەتكەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھۆرمەتلەپ. خۇددى پادىشاھلارنىڭ ئادىتى بويىچە، ئەگەر پادىشاھلار ئەگەر بىر كاتتا بىر ئادەمنى ئۆزىنىڭ يېنىغا كېلىشكە تەكلىپ قىلسا، ئۇنىڭغا ئالاھىدە پەيتۇن، تەختىراۋان، مەپە دېگەندەك، ياخشى كۆرىدىغان ياخشى ئۇلاغلارنى ئەۋەتىدۇ-دە. ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇنداق ھۆرمەت قىلىپ ئەۋەتكەن ئىدى. ئەمدى ئىسرا پەرىشتىلەرنىڭ قانىتى بىلەن بولمىغان ئىدى. ياكى شامال بىلەن بولمىغان. خۇددى سۇلايمان ئەلەيھىسسالامنى شامال كۆتۈرۈپ ماڭغاندەك شامال بىلەن بولمىغان ئىدى. ياكى بىر زاماننى قاتلاپ بەرگەندەك بىر قەدەم بىلەن زاماننى، ماكان، زاماننى يىغىپلا مۇنداق بولمىغان ئىدى. چۈنكى بۇ يەردىكى مۇراد پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئادەتتىن تاشقىرى ئىشلارغا، ئالامەتلەرگە خەۋەردار قىلىش ئىدى. ۋە بارلىق كۆرۈلىدىغان ئورۇنلاردىن ئىنتايىن ئىنچىكىلىك بىلەن ئۇلۇغ ئورۇنلارنى ھەممە كۆرۈپ ئۆتسۇن دېگەن مەقسەت بار ئىدى. ئاجايىپ ئالامەتلەرنى كۆرسۇن دېگەن مەقسەت بار ئىدى. ئەمدى پەرىشتىلەرنىڭ ياكى شامالنىڭ كۆتۈرۈشىدىمۇ ھەيرانلىق يوق. بۇ مۇساپىلەرگە پەرىشتىلەر كۆتۈرۈپ باسما ئاپىرالايدۇ. ئەگەر شامال كۆتۈرۈپ باسما ئاپىرالايدۇ يەنە. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللا تائالا ئاشۇ بۇراققا مىندۈرۈپ، يەنى پۇتىنى كۆزىنىڭكى يېتىدىغان يېرىگە، قويىدىغان يەرگە، باسىدىغان يەرگە يەتكۈزىدىغان مۇشۇ بۇراق بىلەن قوشۇپ، يەنى ئەھۋالاتلارنى ھەممە ناھايىتى سىلىق، سىپايىلىق بىلەن ئىنچىكە كۆرسۇن، ئىنچىكە كۆزەتسۇن دېگەن مەزمۇن ئىدى دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللا تائالا بۇراقسىز كۆتۈرەلىسىمۇ كۆتۈرەلەيتتى. بىراق بۇراققا مىندۈرگەنلىكى، يەنى مۇشۇ ماقامدا ئادەتنىڭ تەرىپىدىن بىر تەرەپ، يەنى ئىنسانلار ئادەتلەنگەن نۇسخىدىن بىر نۇسخىنى كۆرسىتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىر قورقۇپ كەتمەسلىكى. نورمالدا ئىنسانلار بىر نەرسىگە مىنىشكە ئادەتلەنگەن. نورمالدا. بىر رەسۇلۇللاغا بىر ئادەت، رەسۇلۇللانىڭ ئىنسانىيەتنىڭ ئادىتىگە مۇۋاپىق ھالەتتە بىر مىندۈرۈپ ئېلىپ ماڭغان ئىدى، يەنە بىر شەكىلدە دەيدۇ. ئەمدى، خوش، ئەمدى بىز ئەمدى بۇ قىسسىنىڭكى ئومۇمىي ۋەقەلىكىنى بىر بايان قىلايلى. ئومۇمىي ۋەقەلىكىنى. بۇ قىسسىنىڭ ئومۇمىي ۋەقەلىكى بولسا، يەنى جىبرىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇراقنى ئېلىپ كەلدى. بۇ بۇراق دېگەن ئېشەكتىن ئېگىزرەك، قېچىردىن پاكارراق، ئۆزىنىڭكى ئايىغىنى كۆزى يەتكەن يەرگە قويىدىغان مۇنداق بىر جانىۋار، مۇنداق بىر جانىۋار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقتىدا مەسجىدىل ھارامدا ئىدى. مەسجىدىل ھارامدا ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ بۇراققا مىندى. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇراققا مىنگەنچە نەگە كەلدى؟ بەيتۇل مۇقەددەسكە كەلدى. رەسۇلۇللا بىلەن بىللە جىبرىل ئەلەيھىسسالام بار ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ بۇراقنى پەيغەمبەرلەر ئۆزىنىڭكى ئۇلاغلىرىنى باغلايدىغان ھالقىغا باغلىدى بەيتۇل مۇقەددەستە. ئاندىن كېيىن مەسچىتكە كىردى. مەسچىتكە كىرىپ، مەسچىتتە ئىككى رەكەت ناماز ئوقۇدى. بۇ ئىككى رەكەت نامازدا بار ھەممە پەيغەمبەرلەرگە ئىمام بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئىمام بولدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىل ئەلەيھىسسالام شارابتىن بولغان بىر قاچىنى ۋە سۈتتىن بولغان بىر قاچىنى كەلتۈردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈت قاچىسىنى ئىختىيار قىلدى. ئاندىن جىبرىل ئەلەيھىسسالام مۇنداق دېدى: سەن ئىسلامنى تاللىدىڭ. ئىسلامغا يەتتىڭ. ھىدايەت بېرىلدىڭ، سېنىڭ ئۈممىتىڭگىمۇ ھىدايەت بېرىلدى، دېدى. ئەمما ئەگەر سەن ھاراق، يەنى شاراب قاچىسىنى تاللىغان بولساڭ ئىدىڭ، سېنىڭ ئۈممىتىڭ ئېزىپ كەتكەن بولاتتى، دەپ جىبرىل ئەلەيھىسسالام شۇنداق خەۋەر قىلدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيتۇل مۇقەددەستىن بىرىنچى ئاسمانغا ئۆرلىتىلدى، مىئراج بولدى. دېمەك، ئىسرا مەسجىدىل ھارامدىن مەسجىدىل ئەقساغا بولغان سەير، ساياھەت. ئەمدى مەسجىدىل ئەقسادىن ئاسمانغا بولغان ساياھەت نېمە دەپ ئاتالدى؟ ئۆرلىگەن مىئراج دەپ ئاتالدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيتۇل مۇقەددەستىن ئاسمان، دۇنيا ئاسمىنىغا، يەنى بىرىنچى ئاسمانغا ئۆرلىتىلدى. نېمىشقا دۇنيا ئاسمىنى دەيدۇ؟ دۇنيا دېگەن گەپ ئەسلى يېقىنقى ئاسمان دېگەن بولدى. يەنى ئەڭ بىزگە يېقىن، زېمىنغا يېقىن بولغان ئاسمان. شۇڭا بىرىنچى ئاسمان دەپ قويىمىز. ئاندىن بىرىنچى ئاسماننى جىبرىل ئەلەيھىسسالام ئېچىلىشىنى تەلەپ قىلدى. يەنى ئاللا تائالا ھەر بىر ئاسمانغا دەرۋازىسى باركەن، ھەر ئاسماننىڭ دەرۋازىسى باركەن. ئۇ دەرۋازىنى ساقلاپ تۇرىدىغان مۇئەككەللەر باركەن. قاراۋۇللار باركەن. دەرۋازىنى ساقلاپ تۇرىدىغان قاراۋۇللار باركەن. بىرىنچى ئاسماننىڭ قاراۋۇل پەرىشتىسىگە جىبرىئىل ئەلەيھىسسالام ئىشىكنى ئېچىشنى تەلەپ قىلدى. شۇنىڭ بىلەن ئىشىك ئېچىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى ئاسماندا ئادەم، يەنى ئىنسانلارنىڭ ئاتىسى ئادەم ئەلەيھىسسالامنى كۆردى ۋە ئادەم ئەلەيھىسسالامغا سالام بەردى رەسۇلۇللا ۋە ئادەم ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سالامنى ئىلىك ئېلىپ قايتۇردى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قىزغىن قارشى ئالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكىنى ئىقرار قىلدى. شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىسا، ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئوڭ تەرىپىدە بىر توپ قارا بار ئىكەن. ئوڭ تەرىپىدە. ئۇنىڭ قارىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلەتتى. يەنى ئادەم ئەلەيھىسسالام ئوڭ تەرىپىدە بىر توپ قارا قارىسا كۈلەتتى. ئۇ بولسا نېمە، سائادەتمەنلەرنىڭ جانلىرى ئىكەن. سائادەتمەنلەرنىڭ روھلىرى. يەنى جەننىتىيلەرنىڭ. ۋە ئۆزىنىڭكى ئۇنىڭ ئادەم ئەلەيھىسسالامنىڭ سول تەرىپىدە، چەپ تەرىپىدە يەنە بىر توپ قارا باركەن. بۇ بىر توپ قارىغا قارىسا يىغلايدىكەن ئادەم ئەلەيھىسسالام. بۇ بولسا بەتبەختلەرنىڭ، يەنى دوزىخىيلارنىڭ جانلىرى ئىكەن. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئىككىنچى ئاسمانغا ئۆرلىتىلدى. ئىككىنچى ئاسمانغا ئۆرلىتىلدى. جىبرىئىل ئەلەيھىسسالام ئىككىنچى ئاسماننى ئېچىشنى تەلەپ قىلدى. ئىككىنچى ئاسمان ئېچىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىنچى ئاسماندا، يەنى يەھيا ئەلەيھىسسالام بىلەن، يەھيا ئىبنى زەكەرىيا ئەلەيھىسسالام بىلەن ئەيسا ئىبنى مەريەم ئەلەيھىمۇسسالامنىڭكى بۇ ئىككىيلەننى كۆردى. بۇ ئىككىيلەن بولسا، ئەيسا ئەلەيھىسسالامنىڭ ئانىسى مەريەم ئەلەيھىسسالام بىلەن يەھيا ئەلەيھىسسالامنىڭكى ئانىسى، زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ ئايالى ئىككىسى قېرىنداشكەن. ئىككىسى بىر تۇغقانكەن. دېمەك، يەھيا ئەلەيھىسسالام بىلەن ئەيسا ئەلەيھىسسالام ئىككىسى ئىككى تۇغقانكەن. ئىككى تۇغقان. يەنى، خالىس ھاممىسى. يەھيا ئەلەيھىسسالامنىڭ ھاممىسى ئەيسا ئەلەيھىسسالامنىڭ ئانىسى ئىكەن، ئەيسا ئەلەيھىسسالامنىڭ ھاممىسى يەھيا ئەلەيھىسسالامنىڭ ئانىسى ئىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئىككىيلەنگە پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام قىلدى. بۇ ئىككىيلەن رەسۇلۇللاھقا سالامنى قايتۇردى. رەسۇلۇللاھنى قىزغىن قارشى ئالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكىگە ئىقرار قىلدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچىنچى ئاسمانغا ئۆرلىتىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچىنچى ئاسماندا يۈسۈپ ئەلەيھىسسالامنى كۆردى. قارىسا، يۈسۈپ ئەلەيھىسسالامغا گۈزەللىكنىڭ يېرىمى بېرىلگەن ئىكەن. گۈزەللىكنىڭ يېرىمى بېرىلگەن ئىكەن. مۇشۇ يەردە دىققەت قىلىدىغان بىر يەر بار. يۈسۈپ ئەلەيھىسسالامغا گۈزەللىكنىڭ يېرىمى بېرىلگەن بولسا، گۈزەللىكلەرنىڭ ھەممىسى كىمگە بېرىلگەن؟ بىزنىڭ سەييىدىمىز رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بېرىلگەن. ئەمدى سورايدىغان سوئال، ئانداق بولسا يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ گۈزەلىدىن، جامالىدىن ئاياللار ئۆزىنىڭ قولىنى توغرىغان ئىدى. پىياز توغرايمىز دەپ، پىچاقنى قولىغا ئۇرۇپ، قولىنى توغرىغان ئىدى. رەسۇلۇللانى بىكىم قاراپ، قولىنى توغرىغان ئىش يوققۇ دېگەن سوئال كەلسە، ئۆلىمالار بۇنىڭغا جاۋاب بەرگەنكى، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى جامال سۈپىتى ئاشكارا قىلىنغان ئىدى، جامال سۈپىتى. ئەمما بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاللا تائالا جامال سۈپىتىدىن بەكرەك جالال سۈپىتىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جامال سۈپىتىنى جالال سۈپىتى بىلەن قاپلىۋەتكەن ئىدى. جالال دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەيۋىتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جامالىدىن ھەيۋىتى زىيادە ئىدى. شۇ سەۋەبتىن ھېچقايسى بىر، ھېچكىم رەسۇلۇللاغا تىكىلىپ قارىيالمايتتى. پەقەت ساھابىلەرنىڭ رەسۇلۇللانى سۈپەتلەپ بېرىدىغانلىق كىملەر بىلەسىلەرمۇ؟ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ ئەنھۇ، يەنى كىچىك ساھابىلەر. پەقەت كىچىك ساھابىلەرلا رەسۇلۇللاغا تىكىلىپ قارىيالايتتى. ئەمما كاتتا ساھابىلەر رەسۇلۇللاغا تىكىلىپ قارىيالمايتتى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇ، مەن بىر كۈنى رەسۇلۇللا بىلەن ئاشۇ 14 كۈنلۈك تولان ئاي كېچىسىدە ئاي تاماشىسى قىلىپ، ئايغا قاراپ تۇردۇق بىر كېچىدە. شۇنداق رەسۇلۇللانىڭ چىرايىغا قارىسام، رەسۇلۇللا 14 كۈنلۈك تولان ئايدىنمۇ چىرايلىق ئىكەن. يەنى كۈندۈز كۈنلۈكتە قارىيالمايدىكەن ساھابىلەر، يەرگە قارايدىغان گەپكەن. سىنچىلاپ قارىيالمايدىكەن. شۇ كېچىسى قارىدىم دەيدۇ. قارىسام، 14 كۈنلۈك تولان ئايدىنمۇ چىرايلىق ئىكەن رەسۇلۇللا دەيدۇ. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئەردا. چۈشەندىڭلارمۇ؟ دېمەك، مۇشۇ يەردە ئىنچىكە مەسىلە بار. يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى جامال سۈپىتى زىيادە قىلىنغان ئىكەن. شۇ سەۋەبتىن ھەممە ئادەم يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ جامالىنى كۆرەلەيدىكەن. يۈسۈپ ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈسۈپ ئەلەيھىسسالامغا سالام بەردى. يۈسۈپ ئەلەيھىسسالام سالامنى قايتۇردى، رەسۇلۇللانى قىزغىن قارشى ئالدى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكىنى ئىقرار قىلدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆتىنچى ئاسمانغا كۆتۈرۈلدى. تۆتىنچى ئاسماندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىدرىس ئەلەيھىسسالامنى كۆردى. ئىدرىس ئەلەيھىسسالامغا سالام بەردى. ئىدرىس ئەلەيھىسسالام رەسۇلۇللاغا سالامنى قايتۇردى. رەسۇلۇللانى قىزغىن قارشى ئالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكىنى ئىقرار قىلدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بەشىنچى ئاسمانغا كۆتۈرۈلدى. بەشىنچى ئاسماندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھارۇن ئىبنى ئىمران ئەلەيھىسسالامنى كۆردى. ھارۇن ئەلەيھىسسالام رەسۇلۇللاھقا سالامنى قايتۇردى. رەسۇلۇللانىڭ سالامىنى، رەسۇلۇللانى قارشى ئالدى، پەيغەمبەرلىكنى ئىقرار قىلدى. ئاندىن كېيىن ئالتىنچى ئاسمانغا كۆتۈرۈلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئالتىنچى ئاسماندا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسا ئىبنى ئىمران ئەلەيھىسسالامنى كۆردى. مۇسا ئەلەيھىسسالام رەسۇلۇللاغا سالام بەردى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسا ئەلەيھىسسالامغا سالام بەردى. مۇسا ئەلەيھىسسالام سالامنى قايتۇردى، قىزغىن قارشى ئالدى، پەيغەمبەرلىكنى ئىقرار قىلدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق مۇسا ئەلەيھىسسالامنىڭ قېشىدىن ئۆتەپ كېتىۋىدى. مۇسا ئەلەيھىسسالام يىغلاشقا باشلىدى. مۇسا ئەلەيھىسسالامغا دېيىلدى، «ئەي، نېمىگە يىغلايسەن؟» دېيىلگەندە، مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، «مەندىن كېيىن كەلگەن بىر غۇلام، بىر كىچىك بالىنىڭ ئۈممىتىدىن جەننەتكە كىرىدىغانلىرى مېنىڭ ئۈممىتىمدىن جەننەتكە كىرىدىغانلىرىدىن كۆپ ئىكەن. كۆپ ئىكەن. ئاندىن شۇڭا يىغلايمەن» دېگەن ئىدى. ئۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭكى بىر ھەسەتخورلۇقىنى كۆرسەتمەيدۇ. يەنى ئۆزىنىڭ ئۈممىتىگە ئىچ ئاغرىغانلىقىنى. مېنىڭ ئۈممىتىم مەن ئەپ كەلگەن تەۋراتقا ئەمەل قىلغان بولسا ئىدى، ئۇلارمۇ كۆپ جەننەتكە كىرگەن بولاتتى، دەپ شۇنى كۆرسىتىۋاتىدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتتىنچى ئاسمانغا كۆتۈرۈلدى. يەتتىنچى ئاسماندا ئىبراھىم ئەلەيھىسسالامنى كۆرۈپ، ئىبراھىم ئەلەيھىسسالامغا سالام بەردى. ئىبراھىم ئەلەيھىسسالام رەسۇلۇللاھقا سالامنى قايتۇردى، رەسۇلۇللاھنى قىزغىن قارشى ئالدى، پەيغەمبەرلىكىنى ئىقرار قىلدى. ۋە ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ مۈرىسىنى بەيتۇل مەمۇرغا يۆلەپ تۇرۇۋاتقان ئىكەن. ئۇ بەيتۇل مەمۇر دېگەن بىر ئۆي. بۇ بەيتۇل مەمۇرغا ھەر كۈنى 70 مىڭ پەرىشتە كىرىدۇ، تاۋاپ قىلىش ئۈچۈن، ناماز ئوقۇش ئۈچۈن. ئىككىنچى قېتىم ئۇ پەرىشتىنىڭكى ئۇ بەيتۇل مەمۇرغا كىرىشكە سان تەگمەيدۇ. ھەر كۈنى 70 مىڭ پەرىشتە كىرىدىكەن. دېمەك، بۇ يەردىن بىز نېمە كۆرەلەيمىز؟ بەيتۇل مەمۇرنىڭ ئىنتايىن ئۇلۇغ ئۆي ئىكەنلىكىنى، بىرىنچى. ئىككىنچى، بۇ ئاللا تائالانىڭ پەرىشتىلىرىنىڭ سانىنىڭ ئىنتايىن كۆپ ئىكەنلىكىنى، بۇنى بىلەلەيمىز. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سىدرەتۇل مۇنتاھاغا كۆتۈرۈلدى. شۇنداق قارايدى، قارىسا، سىدرەتۇل مۇنتاھانىڭكى يوپۇرماقلىرى پىلنىڭ قۇلاقلىرىغا ئوخشايدىكەن. شۇنداق قارىسا، سىدرەتۇل مۇنتاھانىڭ مېۋىلىرى ھەممىسى ئاشۇ كاتتا-كاتتا ئىدىش، كۈپ، كوزىلارغا ئوخشايدىكەن. ئاندىن كېيىن بۇ سىدرەتۇل مۇنتاھانى ئالتۇندىن بولغان پەراشە، پەرۋانىلەر، ئالتۇندىن بولغان كېپىنەكلەر ئورىۋالدى. ۋە ئۇ سىدرەتۇل مۇنتاھانى ئاللا تائالانىڭ ئاجايىپ غارايىپ ئەمر ئىشلىرىدىن، ئاجايىپ غارايىپ ئىشلار نېمە قىلغان ئىكەن؟ ئوراپ تۇرغان ئىكەن. شۇ سەۋەبتىن بۇ سىدرەتۇل مۇنتاھا ئۆزگىرىپ تۇرىدىكەن. ئاللا تائالانىڭ مەخلۇقاتلىرىدىن ھېچقانداق ئادەم بۇ سىدرەتۇل مۇنتاھانى يا ئانداق دەرەخكەن، يا مۇنداقكەن دەپ سۈپەتلەشكە قادىر بولالمايدىكەن. بۇنى يەنى بىزنىڭ تىل بۇنى سۈپەتلەشتىن ئاجىزلىق قىلىدىكەن. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى جاببار جەللە جالالۇھۇغا كۆتۈرۈلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا ئەززە ۋە جەللىگە يېقىن بولدى. ھەتتا قابە قەۋسەينى ئەۋ ئەدنا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا ئەززە ۋە جەللە بىلەن ئىككى نىچاق، ياچاق ياكى ئوقيا، ئىككى ئوقيا مىقدارى يا بەلكى ئىككى ئوقيا مىقدارىدىنمۇ يېقىن ھالەتتە بولدى. شۇنىڭ بىلەن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇنداق ئۇلۇغ ماقامغا كۆتۈرۈپ تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىي قىلغان بارلىق ۋەھىيلىرىنى شۇ يەردە قىلدى. مانا ئۇ ۋەھىينىڭ، ۋەھىي بولسا قايسى ۋەھىي ئىدى؟ يەنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ ۋەھىيسىدە ئۆزىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىگە 50 ۋاق نامازنى، بىر كېچە كۈندۈزدە 50 ۋاق ناماز ئوقۇشنى پەرز قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام 50 ۋاق نامازنى ئېلىپ، قايتىپ چۈشتى، ھەتتا مۇسا ئەلەيھىسسالامنىڭ يېنىغا ئۆتتى. شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، سېنى رەببىڭ نېمىگە بۇيرۇدى؟ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام 50 ۋاق ناماز ئوقۇشقا بۇيرۇدى دېدى. مۇسا ئەلەيھىسسالام دېدى، سېنىڭ ئۈممىتىڭ ھەرگىزمۇ بۇنىڭغا تاقەت كەلتۈرەلمەيدۇ. رەببىڭنىڭ قېشىغا قايتقىن، يەڭگىللىتىپ بېرىشنى سورا دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام جىبرىئىل ئەلەيھىسسالامغا شۇنداق قارىدى. جىبرىئىل ئەلەيھىسسالام، ھەئە، ئەگەر خالىساڭ قايتايلى دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام رەببىنىڭ دەرگاھىغا قايتتى. شۇنىڭ بىلەن ئاللا ئەززە ۋە جەللە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يەنە 10نى قويۇپ بەردى. ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالامنىڭ يېنىغا باردى. مۇسا ئەلەيھىسسالام نېمە ئىش بولدى دەپ سورىغاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغان ئەھۋالنى دەپ بەردى. يەنە مۇسا ئەلەيھىسسالام يەنە قايتىپ بېرىپ، يەنە يەڭگىللىتىشنى سورىدى. شۇنداق قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئاللا ئەززە ۋە جەللەنىڭ ئارىسىدا بېرىپ كېلىپ، بېرىپ كېلىپ، ھەتتا ئەڭ ئاخىرىدا ناماز بەش ۋاقىتقا ئۆزگەرتىلدى. ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ئۆتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنە مۇسا ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەنە قايتىشنى مەسلىھەت بەردى، يەڭگىللىتىپ بېرىشنى سوراشنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئاللا بىلەن قەسەم، مۇسا ئەلەيھىسسالام دەيدىكى شۇ ۋاقتىدا، ئاللا بىلەن قەسەم، مەن بەنى ئىسرائىلنى بۇنىڭدىنمۇ ئازراق نامازغا سىناپ باققان ئىدىم، بۇنىڭدىنمۇ ئازراق نامازنى تەلەپ قىلغان ئىدىم. ئۇلار مۇشۇنىڭدىمۇ ئاز نامازنى ئوقۇشقا ئاجىز كەلدى، تەرك ئەتتى، ئوقۇمىدى. ئىككى ۋاق، ئەتىگەندە بىر ۋاق، كەچتە بىر، ئىككى ۋاق نامازمۇ ئوقۇمىدى بەنى ئىسرائىل. دەپ شۇنداق دېگەن ئىدى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، مەن رەببىمگە يەنە چىقىپ نامازنى يەڭگىللىتىپ بېرىشنى سوراشنى ھايا قىلىپ قالدىم. ھايا قىلىپ قالدىم. بىراق مەن رازى ئىدىم. قەلبىمدە تەسلىم بولغان ئىدىم. مەن ئۈچۈن بەش ۋاق ناماز، مەن رازى ئىدىم دەيدۇ قەلبىمدە. شۇنىڭدىن كېيىن مەن شۇنداق، شۇ گەپلەر بولغاندىن كېيىنلا شۇنداق بىر غايىبتىن بىر نىدا كەلدى. بۇ نىدا بولسا، مەن پەرزىمنى ئىجرا قىلدىم. بەندىلىرىمدىن يەڭگىللىتىپ بەردىم. بىراق بۇ بەندىلىرىم بەش ۋاق ئوقۇيدۇ، مەن 50 ۋاق قوبۇل قىلىمەن. ھەر ۋاق نامازغا 10 ۋاقنىڭ ساۋابىنى بېرىمەن. لا يبدل القول لدي. مېنىڭ دەرگاھىمدا ھېچقانداق سۆز ئۆزگەرمەيدۇ. مەن 50 ۋاق قوبۇل قىلىۋېرىمەن. بەندىلىرىم بەش ۋاق ئوقۇيدۇ، مەن 50 ۋاق ئوقۇغان ساۋابىنى بېرىمەن دېگەن نىدا كەلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كېچىسى مەككەتۇل مۇكەررەمىگە قايتىپ كەلدى. تاڭ ئاتقۇزغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز قەۋمىنىڭ ئىچىدە تاڭ ئاتقۇزدى ۋە ئۇلارغا ئاللا ئەززە ۋە جەللە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كۆرسەتكەن بۇ چوڭ ئالامەتلەرنى بىر-بىر سۆزلەپ بەردى. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى قەۋمىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان ئىنكارى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان ئازارى، ئەزىيىتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەتكۈزىدىغان زەرىرى تېخىمۇ زىيادىلاپ كەتتى. ئاندىن ئۇلاردىن چاۋاك چاپ، كۈلۈپ چاۋاك چاپ كەتكەنلەر بولدى. ئۇلاردىن قولىنى كاللىسىغا قويۇپ، بېشىغا قويۇپ، ھەيران قېلىپ، مۇنداق بارماقلىرىنى چىشلەپ قالغانلار بولدى. شۇنىڭ بىلەن بىر مۇنچە ئادەملەر ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇغا يۈگۈرۈپ باردى. يۈگۈرۈپ بېرىپ، بۇ خەۋەرنى ھەممىسىنى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇغا خەۋەر قىلدى. ۋە مۇنداق دېدى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ بۇ گەپنى ئاڭلاپلا دېدىكى، ئەگەر بۇ گەپنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن بولسا، ھەقىقەتەن راست دەپتۇ دېدى. تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاڭلىغىنى يوق. كاپىرلارنىڭ ئاغزىدىن ئاڭلىغان گەپنى دېدى. ئۇلار دېدىكى، سەن مۇشۇ گەپكىمۇ ئىشىنەمسەن؟ مۇشۇ گەپكىمۇ ئىشىنەمسەن دېۋىدى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، مەن ئۇنىڭغا بۇنىڭدىنمۇ يىراقراق گەپكە ئىشىنىمەن تېخى. بۇنىڭدىنمۇ ئۇزاقراق گەپكە ئىشىنىمەن. ئۇنىڭغا مەن بىر ئەتىگەندە ياكى بىر كەچتە، بىر كەچقۇرۇنلۇقتا ئاسماندىن خەۋەر ئېلىپ كەلگىنىگە ئىشىنىمەن ھەر كۈنى. سەن بۇنى بىر كېچىدە دەپسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كېچىدە بېرىپ كەپتۇ. مەن بىر ئەتىگەنلىكتە، بىر ئاش پىشىم ۋاقتى، 1 سائەتنىڭ ئىچىدە، 1 سائەتنىڭ ئىچىدە ئاسماندىن كەلگەن خەۋەرگە ئىشىنىدىغان تۇرسام، ئۇ بىر كېچىنىڭ ئىچىدە بېرىپ كەلگەنگە ئىشەنمەمتى؟ دەپ شۇنداق دېدى. شۇ يەردە ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇغا سىددىق دېگەن نام شۇ يەردە بېرىلدى. شۇ يەردىن باشلاپ ئەبۇ بەكرى سىددىق دەپ نام بېرىلدى. ۋە شۇنىڭ بىلەن كاپىرلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئانداق بولسا بارغان بولساڭ، بىزگە دەپ بەرگىن، بىز بەيتۇل مۇقەددەسكە بارغان، بەيتۇل مۇقەددەسنى كۆرگەن، سەن بەيتۇل مۇقەددەسكە بېرىپ باقمىغان، بىزگە سۈپەتلەپ بەرگىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام سىناش يۈزىسىدىن سوراشقا باشلىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيتۇل مۇقەددەسنى ئۇندىن بۇرۇن كۆرۈپ باقمىغان ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا ئەززە ۋە جەللە شۇ ھامان بەيتۇل مۇقەددەسنى، ئۇ مىراجغا چىققاندا پەيغەمبەر كېچىدە چىقىپلا ناماز ئوقۇپ، جىق نەرسىلەرگە، ئۇ يەر بۇ يەرگە دىققەت قىلمىغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىراجدىكى بەيتۇل مۇقەددەسكە. شۇ ھامان ئاللا تائالا بەيتۇل مۇقەددەسنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىغا كەلتۈرۈپ، شۇنداق سۈرەتلەپ كۆرسىتىپ تۇردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭغا قاراپ تۇرۇپ، ئىشىكمۇ ئىشىك، ئورۇنمۇ ئورۇن، جايمۇ جاي، ھەر بىر يەرلىرىنى تولۇق ئۇلارغا سۈپەتلەپ دەپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام. تولۇق دەپ بەردى. ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا گەپ قايتۇرالمىدى شۇڭا. ھە. ئۇلار دېدىكى، ئەمما بەيتۇل مۇقەددەسنىڭ سۈپىتىگە كەلگەندە راست دېدى. ئەمما مەن بىر كېچىدە بېرىپ كەلدىم دېگىنىگە ئىشەنگىلى بولمايدۇ، ئەمما راست سۈپەتلەپ بەردى، بەيتۇل مۇقەددەس زادى شۇنداق دەپ، ھەممىسى شۇنداق دېدى. ئۇندىن كېيىن بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شامدىن كېلىۋاتقان بىر كارۋاندىن سورىدى. شام تەرەپتىن كېلىۋاتقان بىر كارۋان بار. مۇشۇ كارۋان قانداق دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ شامدىن كېلىۋاتقان كارۋاننىمۇ دەپ بەردى. شامدىن كېلىۋاتقان كارۋاندا مانچە تۆگە بار. بۇ تۆگىنىڭكى ئەھۋالى مۇنداق. ۋە ئۇنىڭ شامدىن كەلگەن كارۋاننىڭ كېلىش ۋاقتىمۇ مۇنداق. بۇ شۇ تۆگىلەرنىڭ ئەڭ ئالدىدا مېڭىۋاتقان تۆگە ماۋۇ، پالانى تۆگە ئەڭ ئالدىدا مېڭىپ كېلىۋاتىدۇ، دەپ شۇنداق خەۋەر بەردى. ئەمەلىيەتتە شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك بولدى. شۇنداق كەلدى. ئەمما زالىملار پەقەت كاپىرلار بولدى. يەنە شۇنداق ئوچۇق دەلىللەرنى، دەلىل-ئىسپاتلارنى كۆرۈپ، يەنە ئۇلار مۇسۇلمان بولماي كاپىر بولدى. ئەمدى ئىسرا كۈنى ئەتىگىنى، ئىسرا بولغان كېچىسى ئەتىگىنى جىبرىئىل ئەلەيھىسسالام كەلدى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەش ۋاق نامازنىڭ ۋاقىتلىرىنى، بەش ۋاق نامازنى قانداق ئوقۇشنى ۋە ۋاقىتلىرىنى كۆرسەتتى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى كۈن كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىئىل ئەلەيھىسسالام ئىككى كۈن كېلىپ، بىرىنچى كۈنى نامازنى ئاۋۋالقى ۋاقتىدا ئوقۇپ بەردى، ئىككىنچى كۈنى ئاخىرقى ۋاقتىدا ئوقۇپ بەردى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز شۇ يەردە پەرز، نامازنىڭ پەرزلىكى شۇ چاغدا باشلاندى. ئۇنىڭدىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتىگەندە ئىككى رەكەت، كەچتە ئىككى رەكەت ناماز ئوقۇيتتى. ئۇنىڭدىن بۇرۇن. ھە، ئۇنىڭدىن كېيىن ناماز بەش ۋاقىتقا ئايلاندى. مانا مۇشۇ ئىسرا ۋە مىئراج ۋەقەلىكىنىڭكى قىسقارتىلغان شەكلى. ئەمدى بۇنى بىز ئەگەر ئۇزارتىپ، ھەر بىرىنى يۇقىرىقىدەك تەپسىل قىلىپ، شەرھلەپ سۆزلەيمەن دېسەك، بۇ بىر كۈندە تۈگىمەيدۇ. ھەم ئاساسلىق بولغىنى قېرىنداشلار، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىسرا مىئراجغا چىققان ۋەقەلىكىدە بىر مۇنچە ۋەقەلىكى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام جەننەت دوزاخنى كۆرگەن، بىر مۇنچە ۋەقەلىكى بار. ئەسلى بۈگۈن بۇنى مەن ھەممىنى سۆزلىمەكچى ئىدىم. ئەمما ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۇ يار بەرمەي قالدى. ئۇنى يەنە بىر سۆزلەرمىز ئىنشائاللا. ئەمدى بىز ئۈچۈن مۇھىم بولغىنى ئىسرا ۋە مىئراجنى ھەر يىلى، بولسا ئالاھىدە بىر ھەر ھەپتىدە بىر سۆزلەپ تۇرۇپ، ئىمانىمىزنى كۈچلەندۈرۈشىمىز كېرەك. بۇ بىزنىڭ مۇسۇلمان بولۇشىمىزنىڭكى، ئىمانىمىزنى كۈچلەندۈرۈشنىڭ يوللىرىدىن بىرى. بۇنىڭغا شەك شۈبھە كەلتۈرمەسلىك كېرەك. شەكلەنگەنلەر ئاشۇ مەككە مۇكەررەمەدىكى ئىنكار قىلىپ كاپىر بولغانلاردىن قېلىشمايدۇ. ئۇنىڭغا 100% ئىشىنىش كېرەك ۋە بۇ تامامەن مۇمكىن. بۇنى ھەم ئىمانىمىزنى كۈچلەندۈرۈشكە پايدىسى بار، ھەم بىزنىڭكى نامازدىن ئىبارەت بولغان بۇ ئۇلۇغ پەرزنىڭكى يەردە ئەمەس، ئاسماندا پەرز بولغانلىقى، ئىنتايىن بۇنىڭ ئىبادەت ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ ئىبادەت ئىكەنلىكى، ئاخىرەتتە بۇ نامازنىڭ ئەڭ دەسلەپتە سوئال سوراققا سورىلىدىغانلىقى، ئەگەر نامازدىن ئىمتىھاندىن ئۆتەلمىگەنلەر، سوئال سوراق چىقالمىغانلار، ئۇنى ئاخىرىدا سوراپ ئولتۇرماي دوزاخقا چۈشۈپ كېتىدىغانلىقىنى. شۇنىڭ ئۈچۈن نامازنىڭ مۇھىم ھۆكمى ئىنتايىن مۇھىم ئىكەنلىكىنى سۆزلىنىدۇ. ھەم بىزنىڭ مۇشۇ نامازدا ئوقۇيدىغان تەشەھھۇد، ئەتتەھىيات، ئەتتەھىيات ئايىتى بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئاللا ئەززە ۋە جەللەنىڭكى سۆزلەشكەن، ئاشۇ مىئراجدىكى سۆزلەشكەن دىيالوگلىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئاللا تائالا ئوتتۇرىدا بولغان سۆزلەر. شۇنى بىز ھەر نامىزىمىزدا ئوقۇيمىز يەنە. ئەتتەھىياتۇ لىللاھى ۋەسسالاۋاتۇ ۋەتتەييىباتۇ. ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبىييۇ ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ئەسسالامۇ ئەلەينا ۋە ئەلا ئىبادىللاھىسسالىھىن. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن ئەبدۇھۇ ۋە رەسۇلۇھ. ئەمدى مۇشۇ مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا ئەززە ۋە جەللەنىڭكى ھۇزۇرىغا چىققان ۋاقتىدا، دەرگاھىغا چىققان ۋاقتىدا بىرىنچى قېتىم ئاللا تائالاغا نېمە دەپ سالام قىلدى؟ ئاندا ئىنسانلار ئىنسانغا سالام قىلغاندا قانداق سالام قىلىدۇ؟ ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ سالام قىلىدۇ، ھە؟ ئاللا تائالاغا ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ سالام قىلىنمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق سالام قىلدى؟ نېمە دەپ سالام قىلدى؟ ئەتتەھىياتۇ لىللاھ. يەنى قەۋلىي ئىبادەتلەر. ئەتتەھىياتۇ لىللاھ دېگەن قەۋلىي ئىبادەتلەر بىر ئاللاھقا خاستۇر. ۋەسسالاۋاتۇ دېگەن گەپ ۋە بەدەنىي ئىبادەتلەر بىر ئاللاھقا خاستۇر. ۋەتتەييىبات دېگەن گەپ مالىي ئىبادەتلەر بىر ئاللاھقا خاستۇر دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى ئاللا ئەززە ۋە جەللە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆڭلىگە سالدى، مۇشۇنى ئىلھام قىلدى، شۇنداقمۇ؟ كۆڭلىگە سالدى. ۋە ئاللا ئەززە ۋە جەللە شۇ ئان پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ سالامىنى ئىلىك ئېلىپ، نېمە دەپ قايتۇردى؟ ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبىييۇ ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. يەنى، سالام ساڭا بولسۇن، ئەي پەيغەمبەر. سالام ساڭا، ئەي پەيغەمبەر. ئاللاھنىڭ رەھمىتى ۋە ئاللاھنىڭ بەرىكەتلىرى بولسۇن، دەپ ئاللا ئەززە ۋە جەللە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەھىياتىنى سالام بىلەن ئىلىك ئالدى. سالام بىلەن قايتۇردى. ئاللا تائالانىڭ سالامى دېگەن نېمە دېگەن ئۇلۇغ، ھە؟ ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبىي. بۇ سالامنى ئاللا ئەززە ۋە جەللە قىلدى. كىمگە؟ پەيغەمبەر. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىۋاسىتە قىلدى. ما تەشەھھۇد دېگەن بۇ ئاددىي نەرسە ئەمەس، چۈشەندىڭلارمۇ؟ نامازدىكى ۋاجىپنىڭ بىرى. بۇنى ھەر قېتىم ئوقۇيمىز ئەينى مۇشۇنى. مۇشۇنى بىلىش كېرەك. مانا مۇشۇ، شۇ ئىسلامنىڭ سالىمى بولاپ قالدى شۇنىڭ بىلەن. مۇسۇلمانلار ئەسسالامۇ ئەلەيكە دېگەن سالامنى ئەسسالامۇ ئەلەيكە دەپ قىلىمىز. چۈشەندىڭلارمۇ؟ ئەسسالامۇ ئەلەيكۇم. كۆپ ئادەملەرگە ئەسسالامۇ ئەلەيكۇم. بىر ئادەم بولسا ئەسسالامۇ ئەلەيكۇم. چۈشەندىڭلارمۇ؟ گەپ مۇشۇ. ھە. مېراجدىكى سۆزلەشۈۋدىكى-دە، ھە، مېراجدىكى. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى ئەتتەھىيات دېگەننى بىز نېمە دېدۇق؟ قەۋلىي ئىبادەتلەر دېگەنمىدۇق؟ قەۋلىي ئىبادەتلەر دېگەنگە ئاللا ئەززە ۋە جەللە ئەسسالام دەپ قايتۇردى. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى ۋەسسالاۋاتۇ دېگەنمىدى؟ ۋەسسالاۋات، بەدەنىي ئىبادەتلەر دېگىنىگە ۋە رەھمەت بىلەن قايتۇردى. ۋە رەھمەتۇللا دەپ رەھمەت بىلەن قايتۇردى. چۈنكى رەھمەتنىڭ مەنىسى، سالاتنىڭكى رەھمەت مەنىسى بار. ئۇنىڭ كەينىدىن ۋە بەرەكاتۇ دېگەننى ۋە تەييىبات، يەنى بەدەنىي ئىبادەتلەر دېگەنگە بەرىكەت بىلەن، بەرىكەتنى قايتۇردى. چۈنكى مال بىلەن بەرىكەتنىڭ نېمىسى بار؟ مۇناسىۋىتى بار، ئالاقىسى بار. شۇنىڭغىمۇ بۇ ھېكمەتلەرنى بىلىپ قويۇش كېرەك. بۇ ھېكمەتلەرنى بىلىۋېلىش كېرەك. مانا ئاللا ئەززە ۋە جەللە شۇنداق ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبىييۇ ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ دېگەن بۇ كاتتا سالامنى شۇنداق قىلىۋىدى. پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللا ئەززە ۋە جەللە قۇرئانى كەرىمدە لەقەد جائەكۇم رەسۇلۇن مىن ئەنفۇسىكۇم ئەزىزۇن ئەلەيھى ما ئەنىتتۇم ھەرىسۇن ئەلەيكۇم بىل مۇئمىنىنە رەئۇفۇر رەھىم دەپ سۈپەتلىگەن بۇ پەيغەمبەر شۇ ھامان يەنە ئۆزىنىڭ ئۈممىتىنى ئەسلەپ تۇرۇپ، بۇ كاتتا شەرەپنى ئۆزىنىڭ ئۈممىتىگە نېمە قىلىۋالدى؟ تارتىپ ئەكېلىۋالدى. قانداق قىلىپ؟ شۇ ھامان پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەسسالامۇ ئەلەينا ۋە ئەلا ئىبادىللاھىس سالىھىن. سىلىنىڭ بەرگەن بۇ سالاملىرى ئى ئاللاھىم، سېنىڭ بەرگەن بۇ كاتتا سالاملىرى ماڭىلا ئەمەس، بىزنىڭ ھەممىمىزگە، ھەممە ئۈممىتىمگە، ئاللانىڭ جىمى سالىھ بەندىلىرىگە بولسۇن دەپ شۇ ھامان دېيىۋالدى رەسۇلۇللا. چۈشەندىڭلارمۇ گەپنى؟ رەسۇلۇللا مۇشۇنداق ئۇلۇغ ھالەتتىمۇ، ئاللا ئەززە ۋە جەللەنىڭكى مۇنداق كاتتا بەرگەن مەرتىۋىسىدىمۇ بىزنىڭ ئۈممەتلىرىنى ئۇنتۇپ قالغىنى يوق. چۈشەندىڭلارمۇ؟ مۇنداق پەيغەمبەر ھېچقايسى پەيغەمبەر بۇ پەيغەمبەرگە يېتەلمەيدۇ. مۇشۇ ۋەئەلا ئىبادىللاھىس سالىھىنە دېگەن مۇشۇ قەۋل بىلەن بۇ سالام ئاسماندىكى، زېمىندىكى پۈتۈن سالىھ بەندىگە يەتتى. ئاۋۋالقى، كېيىنكى ھەممىسىگە. ئاۋۋالقى، كېيىنكى. ئاسماندىكى، زېمىندىكى ھەممىنى ئۆز ئىچىگە ئالدى. ئانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ رەھمەتەل لىل ئالەمىن دېگەن ئايەتكە دەلىلى مۇشۇ مانا. تىپىك مىسال، ئۆرنىكى، دەلىلى. شۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى پۈتۈن ئاشۇ ئۈممەتلىرىگە، جىمى سالىھ بەندىلەرگە مەرھەمەت قىلىپ، ئاللا ئەززە ۋە جەللەنىڭ سالىمىنى ھەممەيلەنگە بىللە تىلىۋالغان ۋاقتىدا، پۈتۈن ئاسمان ئەھلى، بۇنى ئاڭلاپ تۇرغان، كۆرۈپ تۇرغان، مۇشاھىدە قىلىپ تۇرغان جىمى ئاسمان ئەھلى ھاياجانلىنىپ، تەسىرلىنىپ، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن ئەبدۇھۇ ۋە رەسۇلۇھ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نەقەدەر ئۇلۇغ پەيغەمبەر ئىكەنلىكىنى، رەھمەتەل لىل ئالەمىن ئىكەنلىكىنى ھەممىسى تېخىمۇ بىر قېتىم ئىقرار، نېمە بولاپ، قايىل بولاپ، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن ئەبدۇھۇ ۋە رەسۇلۇھ دەپ، جىمى جىبرىئىل ئەلەيھىسسالام باشلىغان ئالەمى مەلەكۇت ئەھلى ھەممىسى ئەشھەدە گۇۋاھلىق بەردى. مانا بۇ دىيالوگلار، بۇ سۆزلەر شۇنىڭ بىلەن بىزگە داۋاملىق ھەر نامىزىمىزدا ئاينىدا ئوقۇپ تۇرىدىغانغا نېمە ئورۇنلاشتۇرۇلدى تەشەھھۇدىمىزدا. چۈشەندىڭلارمۇ؟ شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، بۇ تەشەھھۇدقىمۇ سەل قارىماسلىق كېرەك. مۇشۇنداق مۇشۇ مەنىلەرنى ھەر نامىزىمىزدا تەشەھھۇد ئوقۇغان ۋاقتىمىزدا شۇ ئاللا ئەززە ۋە جەللە بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوتتۇرىسىدا بولغان مۇشۇ سۆھبەتنى ئەسلەپ تۇرۇپ، شۇ ھاياجان بىلەن ئاللا تائالانىڭكى رەھمىتىنى تىلەپ تۇرۇپ، خۇددى ئاللا تائالاغا سالام بەرگەندەك، ئەتتەھىياتۇ دېگەندە، ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبى دېگەندە، خۇددى ئاللا تائالا بىزگە سالام بەرگەندەك، ۋە ئەلا ئىبادىللاھىس سالىھىن دېگەندە، خۇددى بىزگە سالام بەرگەندەك، مۇشۇنداق ھالەتتە، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا دېگەندە، خۇددى بىز ئاشۇنى، مۇشۇنى كۆرۈپ تۇرۇپ، ئاشۇ گۇۋاھلىق بەرگەن، مۇشۇ ھالەتتە تۇرۇپ، ئەمدى تەشەھھۇد ئوقۇشىمىز كېرەك. ئەتتەھىياتۇنى ھازىر ئادەملەر نېمە بولۇپ قالدى؟ ئەتتەھىياتۇنى پەقەت بىر ناماز تۈگىسە، ئەتتەھىياتۇ ناماز تۈگىگىلى قوپتى. ناماز تۈگىگىلى قوپتى دەپ مۇنداق ئويلايدۇ. بۇ نامازنىڭ ئەڭ ئاخىرىدىكى ئەڭ ئۇلۇغ ۋاقىتتا ئورۇنلاشتۇرۇلغان ئەڭ ئاخىرقى ۋاقتى. شۇنداقمۇ نامازنىڭكى تەشەھھۇد دېگەن ۋاجىپ، نامازدىكى ۋاجىپ، تەشەھھۇدتا ئولتۇرۇش پەرز، تەشەھھۇدنى ئۆزىنى ئوقۇش نېمە؟ ۋاجىپ. ئەمدى بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. ھەممىمىزگە ئاللا تائالا تەۋپىق ھىدايەت ئاتا قىلسۇن. ئامىن. نامازنى، ئاسماندا پەرز بولغان نامازنى ۋاقتىدا ئوقۇغىلى نېسىپ قىلسۇن. ئامىن. جامائەت بىلەن ئوقۇغىلى نېسىپ قىلسۇن. ئامىن. ۋە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام تىلىۋالغان ئاشۇ سالامنى، ئاشۇ رەھمەتنى، ئاشۇ بەرىكەتنى ھەممىمىزگە ئاتا قىلسۇن. ئامىن. ۋە ئاخىرۇ دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋە ساللاللاھۇ تائالا ۋە سەللەم ئەلا خەيرى خەلقى سەييىدىنا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. بىرەھمەتىكە يا ئەرھەمەر راھىمىن.